ئىلاھىي تەجەللى قىلىدىغان بىر مۇھىتنى بەرپا قىلىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت سائادىتىگە ئېرىشىشىمىز لازىم دېمەكچى. جىھاد ۋە نىيەت بار ئىكەن، ئۇنداقتا جىھادتىن ئالدىنقى تەييارلىق بولغان ھىجرەت ھەم مەۋجۇتتۇر دېمەكتۇر. بۇ جىنايى قىلمىشلىرىغا قارشى تۇرۇشتىن ئىبارەت ھەققانىي كۈرىشىنى دۇنياغا جاكارلىدى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، قۇدۇس تىۋى ئېكرانىدىن يەنە بىر قېتىم سىلەرگە ئاللاھنىڭ سالامىنى يوللاش بىلەن پروگراممىمىزنى باشلايمىز. ئوچۇق سۆھبەت پروگراممىمىز. ئالدى بىلەن بۈگۈنكى پروگراممىمىزغا يېڭى بىر مېھمىنىمىزنى، ھۆرمەتلىك ئادىل ئابدۇلغەپۇر ھاجىم ئاكىمىزنى تەكلىپ قىلدۇق. ئۆزىنىڭ قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت سىزگە، خوش كەلدىڭ. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ پروگراممىمىزدا، ھەر پروگراممىمىزدا ۋەتىنىمىزدە شەرقىي تۈركىستاندا خىتاي ئىشغالىيىتى ئاستىدا بولۇۋاتقان زۇلۇملار، ئۇ يەردىكى خىتاينىڭ خەلقىمىزگە سېلىۋاتقان قاتتىق بېسىم سىياسەتلىرىنى ھەر خىل، خىلمۇ خىل ماۋزۇلاردا تەپسىلىي ھالەتتە سۆزلىشىپ، سۆھبەت ئېلىپ بېرىۋاتىمىز. مەيلى تۈركچە بولسۇن، تۈرك قېرىنداشلىرىمىز، تۈرك ئۇستازلار كەلگەن ۋاقتىدا، ئۇيغۇرلار بىلەن ئېلىپ بارغان ۋاقتىدا بولسا ئۇيغۇرچە مۇنداق سۆھبەتلەرنى ئېلىپ بېرىۋاتىمىز. بۈگۈن ھەم مۇھىم بىر مېھمىنىمىز بىلەن ئىنشائاللا خىتاي زۇلۇمى، يەنى بۈگۈنكى مېھمىنىمىزنىڭكى ئالاھىدىلىكى نېمە دېگەن ۋاقتىدا، قەدىرلىك قېرىنداشلار، يەنى باشقا بۇنىڭدىن بۇرۇنقى سۆھبەتلەردە كۆپ توختالمىدۇق. يەنى شەرقىي تۈركىستاندىكى خىتاينىڭكى تۈرمە ھاياتىنى ئېغىر باشتىن كەچۈرگەن، 17 يىل مۇقىم ھالەتتە كېسىلگەن ۋاقتى 17 يىل تۈرمىدە ياتقان بولسا، يەنە باشقا پارچە-پارچە ھالەتتە شەرقىي تۈركىستاننىڭ ھەر قايسى شەھەرلىرىدە پارچە-پارچە ھالەتنى قوشقان ۋاقتىمىزدا 3 يىلغا يېقىن، جەمئىي 20 يىلغا يېقىن ھاياتىنى خىتاينىڭ شۇ ئەشەددىي زۇلۇم ئىچىدە، شۇ تۈرمە ھاياتىدا، تۈرمىنىڭ ئىچىدە ئۆتكۈزۈپ، خىتاينىڭ ئاشۇ ئەمەلىي زۇلۇملىرىنى كۆرگەن، ئۆز بېشىدىن بۇلارنى كەچۈرگەن ۋە تۈرمىنىڭ سىرتىدا ھەم بۇنىڭدەك ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، خىتاينىڭ بىر قېتىم تۈرمىگە كىرىپ چىققان ئادەم داۋاملىق خىتاينىڭكى تەقىبى ئاستىدا، داۋاملىق خىتاينىڭكى كۆزىتىش ئاستىدا بولىدىغانلىقى ھەممىڭلارغا مەلۇم، قەدىرلىك قېرىنداشلار. بۇ سەۋەبتىن يەنە تۈرمىنىڭ سىرتىدىمۇ خىتاينىڭ قانداق سالغان زۇلۇملىرىنى باشىدىن كەچۈرگەن بىر مۇھىم مېھمىنىمىز بىلەن ئىنشائاللا بۈگۈن شۇ شەرقىي تۈركىستاندىكى ئەھۋاللارنى، ۋەتەندە يېڭى چىقتى تېخى تۈركىيەگە. بۇ جەھەتتىن ھەم مۇھىم. بۇ تەپسىلىي ھالەتتە بۇنى سۆزلىشىمىز ئىنشائاللا. مەن پروگراممىنى مەن باشلاشتىن بۇرۇن، قەدىرلىك قېرىنداشلار، بىزنى ئېكرانلار ئالدىدا كۆرۈۋاتقان تۈرك قېرىنداشلارغا بىر نوتا شەكلىدە بۇلارغا بىراز بۈگۈنكى مېھمىنىمىز ھەققىدە بىراز مەلۇمات بەرمەكچىمەن. Sayın seyirciler, bugün bizi ekranlar önünde izlemekte olan Türk kardeşlerimize bir dipnot şeklinde bir mesaj bırakmak istiyorum burada. Çünkü bugünkü konuğumuz Doğu Türkistan'da Çin işgali altında olan Doğu Türkistan Çin hapishanesinde kesintisiz olarak 17 yıl, tam 17 yıl Çin hapishanesinde hüküm giyilip, hüküm verilip 17 yıl ve Doğu Türkistan'ın çeşitli şehirlerinde, yani çeşitli bahanelerle gözaltına alınarak, bunu kattığımızda o 3 yıl, toplam 20 yıl hayatını hapishanede geçiren çok önemli bir Doğu Türkistanlı büyüğümüzle konuşacağız bugün. Doğu Türkistan'daki Çin zulmünü anlatacak bizlere. Bunu şimdi, çünkü kendisi Türkçeyi çok iyi bilmediği için şimdi ben Uygur Türkçesinde sohbet yapacağım kendisiyle. İnşallah siz değerli seyircilerimiz de biraz yani dikkatli dinlerseniz kendisinin ne dediğini anlarsınız. Bunu tahmin edeceğim. Burada yine bir dipnot olarak şunu ekleyeceğim ki bu 20 senelik acaba hayatında, 20 sene hayatını Çin hapishanesinde geçiren suçu neydi acaba diye hemen aklınıza gelecek. Suçu sadece din öğretmek, dinim demek. Ben İslam'la yaşayacağım, ben دىن، يەنى مەن بىر مۇسۇلمانىم دېدىگى ئۈچۈن بۇ 20 سەنىلىك ھاياتىنى چىن ھاپىسخانىسىندا گەچىرەن بۈۋىمىز. چوك زور بىر ھاياتلا ياشامىشتىر كەندىسى. چوك بۇ تۈركىيەگە ئۇلاشماسىدا، يەنى بىنلەرجە، بىن چېشىت، يەنى چېشىتلى ئىشكەنجىلەرلە، چېشىتلى زورلۇقلارلا تۈركىيە توپراقلىرىنا ئۇلاشمىش بىر كىشىيلە كونۇشاجاز. ئىنشاللا مەن بۇندىن سونراكى سۆھبىتىمى ئۇيغۇر تۈركچىسىندە داۋام ئېدىجەم. ئىنشاللا. ئەمدى سۆھبىتىمىزنى باشلاپ ئۇيغۇرچە ھالىتىگە چۈشەيلى. ئالدى بىلەن سىلەرنى پەقەت ئىسىملىرىنى دېدىم، ئۆزلىرىنى تەبىئىي ھالەتتە بىر تەپسىلىي ھالەتتە بىر تونۇشتۇرۇپ، قىسقىچە تونۇشتۇرۇپ ئۆتكەن بولسا ئۆزلىرىنى ئالدى بىلەن. بولىدۇ. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھ. مەن ئۆزۈمنى تونۇشتۇرۇپ ئۆتسەم، مەن ئۆزۈم ھازىر يېشىم 49غا كىرىپ قالدىم. 48 ئەتراپىدا. مەن ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭكى قەشقەر ۋىلايىتى پەيزاۋات ناھىيەسىنىڭكى قىزىلبۇي يېزىسى ئارۇن كەنتىدە تۇغۇلغان. خوش. يەنە بىر كەمبەغەل بىر دېھقان ئائىلىسىدە دۇنياغا كەلگەن. مېنىڭ ئائىلەمدە ئەمدى شۇ بىز تۇغۇلغان، شۇ مەن تۇغۇلغان دەۋرلەر 66-يىللار، 70-يىللاردىكى شۇ تۈركىستان زېمىنىدا خىتاينىڭكى تۈركىستان خەلقىگە بولغان دىنسىزلاشتۇرۇش شۇ مەزگىلىدە، بىز ئەقلىمىزگە كەلسەك، مىليونلىغان ئەمدى مەسچىتلەرنى چېقىپ كۆيدۈرۈپ، قۇرئان كىتابلىرىنى كۆيدۈرۈپ، ئۆلىمالىرىمىزنى قولغا ئېلىپ ياكى باستۇرۇپ، دىننى قەتئىي چەكلەپ، ئادەتتە بىر ناماز ئوقۇغان ئادەمنى تۇتۇۋالسا، شۇ زامات ئۇنى ئالدىغا سېلىپ، پېپەڭ قىلىپ، سۆرەپ يۈرىدىغان بىر دەۋردە مەن تۇغۇلۇپتىكەن. ھەم ئەقلىمگە كەلسەم، بۇ خىلدىكى زۇلۇمنىڭكى، دىنغا بولغان بۇ خىلدىكى خىتاينىڭ زۇلۇمى ئازدۇر كۆپتۇر داۋاملىشىۋاتقان، ئەمما ئىلگىرىكىدىن سەل يەڭگىلگەن بىر ھالىتىدە مەن بۇ ئىشنى ھېس قىلىشقا باشلىغان. خوش. ئاندىن كېيىن ئەمدى ئۆزۈم ئائىلەمدە بىر ئانامنىڭكى تۇغقانلىرىنىڭ ئازدۇر كۆپتۇر بىر ساۋادى بىلەن مەن بىر بىزنىڭ كونا تۈرك چاغاتاي تىل يېزىقىدا ئەدەبىيات ساۋادىمنى چىقىرىپ، ئانچە تارىخ ئۇل-بالىنى ئوقۇشقا باشلىدىم. شۇندىن بېرى ھەم ئائىلىدە بىر نورمال دېھقانچىلىق يا ھۈنەر كەسىپ بىلەن شۇغۇللانغان بولدۇم. ئەمما مەن شۇ تارىخ، ئەدەبىيات نەرسىلەرنى ئوقۇش ئارقىلىق ھەم ئازدۇر كۆپتۇر، ھەم چوڭ بولدۇم، باشلانغۇچ مەكتەپتە شۇ، ھېلىقى، شۇ ۋاقىتتا لاتىن يېزىقى دەيمىز ئەمدى ھېلىقى. 60-يىلدىن 70-يىلغىچە سەيپىدىن ئەزىزنىڭ قوللانغان بىر يېزىقى بار. شۇنىڭدا ساۋادىم چىقتى. 76، 77-يىللىرى، 80-يىللارغا ئارىلىققىچە. ئېنىڭدىن كېيىن ئەمدى باشلانغۇچ مەكتەپكە قەدەم قويدۇم. ئەمدى ئۇ مەزگىلدە ئائىلىمىزدە بالا-چاقىلىق قىيىنچىلىق بولغانلىقتىن مەكتەپتە نورمال ئوقۇيالمىدىم. شۇ ئارىلىقتا ئائىلە تەربىيەسىدە ۋە ھۈنەر كەسىپ بىلەن شۇغۇللاندىم. ھەم تەدرىجىي مېنىڭ ئائىلەم ئەمدى ئۆزى ئادەتتىكى ئائىلە بولسىمۇ، ئەمما قويۇق بىر دىنىي تۈس، بىر دىنىي تەلىم-تەربىيە كۈچلۈك بولغان، بىر شۇ چاغدىكى چاغاتاي تىل يېزىقى، ھەمدە شۇ چاغدىكى ھېلىقى لاتىن يېزىقىنىڭ، يېڭى يېزىقنىڭ تەسىرىدە ئازدۇر كۆپتۇر. ھەمدە ئەسەرلەرنى ئوقۇغان بولدۇم. ھەم كېيىن ئۇيغۇر تىلىنى ئۆزەم، يېزىقىنى ئۆزەم ئۆگەندىم. ئېنىڭدىن كېيىن ھەم قۇرئاندىن بىر ساۋادىمنى چىقارغان بولدۇم ئائىلىدە. شۇ ئارقىلىق مەن تارىخ ۋە ماتېرىياللارنى ئوقۇشقا كىرىشىپ كەتتىم. مەن تۇنجى قېتىم ماڭا تەسىر قىلغان ئەسەرلەر شۇ مەزگىلدە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتى، تەرجىمىھالى، ئېنىڭدىن باشقا ئەمدى 80 نەچچىنچى يىللارغا كەلگەن ۋاقىتتا، شۇ چاغدىكى قۇرئان كەرىمنىڭكى تەرجىمىسى، قۇتادغۇ بىلىك ۋە تۈركىي تىللار دىۋانىنى ئازدۇر كۆپتۇر بىلمىسەممۇ شۇ كىتابلارغا قىزىقىش. يەنى شۇنىڭدەك ئەمدى ئويغانغان نېمە، ئابدۇرېھىم ئۆتكۈرنىڭكى ئىز رومانى. ئاندىن ھېلىقى بىزنىڭ ۋەتەندە 1907-يىلى تۇرپاق يېغىلىقى دەپ مەنچىڭ ھۆكۈمىتىگە قارشى قۇمۇلدا بىر قوزغىلاڭ كۆتۈرۈلگەنىكەن. تۆمۈر خەلىپىدىن 5 يىل بۇرۇن. خوش. ئايشەم قېيۇم دەپ بىر يازغۇچى ئايال بۇ ئەسەرنى يېزىپتىكەن. شۇ ئىز رومانى بىلەن ئۆچمەس ئىزلار، مۇشۇ ئىككى ئەسەر تەسىر قىلىپ، ئۇيغۇرنىڭ تارىخىنى مەن شۇنىڭ ئوقۇشقا قىزىقىپ كەتتىم. ئەمدى شۇنىڭ بىلەن ئەمدى بۇ ئويغانغان زېمىندا ئۇچراشتۇق كېيىن دېگەندەك، شۇ بەزى ئەدەبىياتلارغا ئۇچرىشىش ئارقىلىق ۋەتەننىڭ قىسقىچە تارىخىنى ئوقۇدۇم. شۇنىڭ بىلەن 1884-يىلى زۇزۇڭتاڭ، بەدۆلەت ياقۇپ بەگ ھاكىمىيىتىنى ئاغدۇرۇپ، بۇ زېمىننى ئىشغال قىلغاندىن تا ھازىرغىچە 130 يىلغا يېقىن بۇ تارىختا ئەمدى خىتاينىڭ بۇ زېمىندا مەنچىڭ ھۆكۈمىتى بولسۇن، ئېنىڭدىن كېيىنكى گومىنداڭ ھۆكۈمىتى بولسۇن، ئېنىڭدىن كېيىنكى خىتاي كوممۇنىستلىرى بولسۇن، بۇنىڭ ھەممىسى بىر جاڭگالنىڭ بۆرىلىرى. بۇ ھەممىسى يىرتقۇچ ئوخشاشلا ئەمدى بۇنىڭ. ھاكىمىيەت نامى، تۈزۈلمىسى ئوخشىمىغان بىلەن بۇنىڭ خاراكتېرى، پىسخىك مىجەزى ئوخشايدۇ ئەمدى. بەرىبىر تاجاۋۇزچى ھەممىسى. بۇلارنىڭ بۇ ۋەتىنىمىز ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ شۇنداقلا بۇ ئۇيغۇر ئىسلامىيىتىگە بولغان بۇ خىلدىكى ئۇيغۇر ئىسلامنىڭ مەدەنىيەتلىرىنى، قۇرئان ۋە ھەدىس، شۇنىڭدەك بىزنىڭ بۈيۈك كىتابلىرىمىز، تۈركىي تىللار دىۋانى، يۈسۈپ خاس ھاجىپنىڭ قۇتادغۇ بىلىك دېگەندەك، ئېنىڭدىن بۇيانقى نۇرغۇن بۈيۈك ئابىدە ئەسەرلىرىمىزنى كۆيدۈرۈش، مەسچىتلەرنى تاقاشتەك بۇ ئېچىنىشلىق ھالەت ماڭا تېخىمۇ ئېغىر تەسىر قىلىپ كەتتى. ھەتتا مېنىڭ ئانامنىڭ ئاتا-ئانىسى شۇ مەزگىلدە بىر ھېلىقى يەر ئىگىسى ئىكەنتۇق، ھەمدە ئۇلار پومېشچىك زۇلۇمكار بولاپ، ئۇرۇپ ئۆلتۈرۈلۈپ كېتىپتىكەن. ئانامنىڭ دەپ بېرىشىچە، ئەمدى پومېشچىك ياكى زۇلۇمكارلار ئېغىر بىر ئازاب چەككەن. بۇنى ئازدۇر كۆپتۇر بىلىمەن-دە. شۇ ئارقىلىق ئاندىن مەن مۇشۇ تارىخلارنى ئوقۇش ئارقىلىق 85-يىلى، 90-يىلغا كەلگۈچە مەندە بىر ئۇيغۇر ئەدەبىياتىغا، ئۇيغۇر تارىخىغا قىزىقىش ۋە بۇ تەڭسىزلىك، بۇ زۇلۇمغا، بۇ خورلۇقلارغا ئازدۇر كۆپتۇر ئېچىنىدىغان بىر خىل بالىلارچە بىر ھېسسىياتقا پەيدا بولدى. شۇنىڭ بىلەن تەڭ، مەن بۇ ئەسەرلەرنىڭكى تارىخىدا ئەمدى ئەخمەت يەسەۋى، بابۇرەھىم مەشرەپ، شۇنىڭدەك ناۋايى ئەسەرلىرى بىلەن ئۇچراشتىم. ئابدۇقادىر داموللا مەرھۇمنىڭكى 24-يىلدىكى تۈركىستان دىيارىمىزدىكى ئاقارتىش ئىشلىرىغا بولغان مەنپۇل ئەپەندى تەۋپىق، ئابدۇخالىق ئۇيغۇرلار بىلەن تونۇشۇپ چىقتىم. ئەمدى كۈندىن كۈنگە خىتايغا ۋە رۇسقا بولغان بۇ تاجاۋۇزچىلارغا بولغان ئۆچمەنلىكىم، نەپرىتىم كۈندىن كۈنگە ئېشىپ باردى. ئېنىڭدىن كېيىن 80-يىللارنىڭ ئاخىرىغا كەلگەن ۋاقىتتا، بىزنىڭ بۈيۈك يازغۇچىمىز تۇرغۇن ئالماسنىڭ ئۇيغۇرلار دېگەن بىر كىتابىنى قولۇمغا چىقتى. ئۇيغۇرلار دېگەن كىتابنى قولۇمغا ئېلىش ئارقىلىق ئەمدى ئۇيغۇرلارنىڭكى يىراق تارىخ، ھونلاردىن بۇرۇنقى، كېيىنكى بىزنىڭ ھون دەۋرى، ئېنىڭدىن كېيىنكى ئەمدى مۇشۇ قاراخانلارنىڭ دەۋرى، ئېنىڭدىن كېيىن دۆلەت ئاتىمىز سۇلتان بۇغراخاننىڭ ئىسلامنى قوبۇل قىلىپ ۋە بۇ زېمىندا ئىسلامنى ئومۇمىيلاشتۇرۇش چوڭدا بىر ھەرىكەتلىرى قاتارلىق بۇ چۈشىنىپ، ئەمدى مەن بۇ خىتايغا بولغان 1000 يىللىق بۇ زېمىن ئەمدى بىزگە بىر ئامانەت قىلىپ تاپشۇرۇلغان بۇ مۇكەممەل 1000 يىلغا يېقىن تارىختا ئازدۇر كۆپتۇر ئېگىز-پەس بولغان بولسىمۇ، ئىسلام شەرىئەت ئاستىدا، ئىسلام تۇغى ئاستىدا قوغدىلىپ، ئەمدى ئىدارە قىلىنىپ كەلگەن بىر زېمىن. بىزنىڭ دەۋرىمىزگە كەلگەندە، ئەمدى ئىسلامنى ئىنكار قىلىدىغان، ياراتقان رەببىمىزنى ئىنكار قىلىدىغان، بەلكى خۇدانى يوق دەيدىغان، ئىنساننى مايمۇندىن تۆرەلدى دەيدىغان، دىننى پۈتكۈل ئىنكار قىلىپ ۋە چەكلەيدىغان، ئېتىقادسىز بىر كۇپۇر، مەدەنىيەتسىز، قالاق بىر كاپىرنىڭ قولىغا قالغانلىقىمىزدەك بۇ ئېچىنىشلىق بۇ ھالىمىزغا مەن بەك ئېچىندىم. شۇنىڭ بىلەن 85-يىللاردىن بېرى مەن خىتاي ھۆكۈمىتىگە قارشى پىكىرگە ئۆتتۈم ئەمدى. شۇنىڭ بىلەن ئەمدى گاھى يۇمشاق، گاھى قاتتىق تەشۋىقات ۋاسىتىلىرى ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، 88-يىللاردا قەشقەردە ياكى پەيزاۋات ناھىيەسىدە مەن قىسقىچە بىر-ئىككى ئېغىز قىلغان گېپىم بۇلارغا ئېغىر كېلىپ، شۇ ياقنى تۇتۇپ، ئۈستۈن تۆۋەن قاماشقا باشلىدى. مەن تۈرمىدە بولسۇن، چىقاي، بازاردا بولسام، مەيلى بازاردا، مازاردا بولساممۇ، مەسچىتتە بولسام، مەدرىسىدە بولسام، مەيلى ماشىنا، پويىزدا بولسام، ئادەملا بولسا، مەن بۇ پاجىئەنى، خىتاينىڭ بۇ قىرغىنچىلىقى، بۇ زۇلۇمىنى، دىنغا بولغان بۇ ئۆچمەنلىكىنى تەشۋىق قىلىشقا باشلىدىم. خوش. شۇنىڭ بىلەن مېنىڭ بۇ ھېلىقى، ئەمدى ئۇ ۋاقىتتا ھېلىقى دىنىي جەھەتتىن بىلىمىم ناھايىتى ئاز. ئازدۇر كۆپتۇر تارىخقا قىزىققان بولسام، ئەدەبىياتقا، دىنىي ئىلىم مەندە ناھايىتى تۆۋەن بولغاچقا، مەن 89-يىللاردا ئاقتۇ بارىن جاھادى پارتلىغاندىن كېيىن خىتاي بۇ زېمىندا دىننى شۇ قەدەر چەكلىدى ھەمدە مەن چەت ئەلدە ئوقۇش ئىشتىياقى بىلەن قەشقەر شەھەر ئىچىدە مەلۇم مەزگىل ئىلىم تەھسىل قىلىش ئارقىلىق مەن ياكى سەئۇدى، پاكىستان زېمىنلىرىغا چىقىپ ئوقۇيمەن دەپ يۈرۈش ئىستىكى بىلەن شۇ مەزگىلدە پاكىستاندىن ھېلىقى دۇنيا ئىسلام دىن تەرغىبات جەمئىيىتى دەپ بىر جامائەت كىرىپتىكەن قەشقەرگە. مەن بۇلار بىلەن ئۇچراشتىم. مەن بۇلار بىلەن ئۇچرىشىمدا بۇلارمۇ بىر ھېلىقى ئەھلى تەسەۋۋۇپقا تەۋە كىشىلەركەن. بۇلار بىلەن ئۇچرىشىش ئارقىلىق مەن بىر چوقۇم پاكىستان ياكى سەئۇدى، مىسىر زېمىنلىرىغا چىقىپ، 5-10 يىل مەن بىر مۇكەممەل بىر ئىسلام بىر ئوقۇپ، ھەمدە بىر دىنىي ئالىم بولۇش ئىستىكىدە بۇلارغا يېقىنلاشتىم. بۇلار ئەمدى قىسقىغىنە قەشقەردە بىر يېرىم يىل ئۆتتۇق. بۇ ئارىلىشىپ، بىز شەھەر-شەھەردە قاغىلىق، مەكىت، قەشقەر، پەيزاۋات، ئاتۇش، رايونلىرىدا بىز ئەمدى سەييارە دىن تەشۋىقات ئېلىپ باردۇق، ئەمدى پاكىستانلىق بىلەن بىرلىشىپ. بۇ جەرياندا بولار پاكىستاننىڭ كاراچىدا 10 مىڭ كىشىلىك ئەزاسى بار دۇنيا ئىسلام دىنىي تەرغىبات جەمئىيىتى دەپ بىر تەشكىلاتى باركەن. بۇ ئەزالىققا مەن قوبۇل قىلىندىم. بۇلارغا بەيئەت قىلدىم مەن. شۇنىڭ بىلەن مەن پەقەت پاكىستانغا چىقىش، چەت ئەلگە چىقىش ئۈچۈنلا. شۇ ئارىلىقتا بىزنىڭ بۇ تەشۋىقاتىمىز بىر يېرىم يىلدەك داۋاملاشتى. شۇ ئارىلىقتا خىتاي بۇنى بىلگەندىن كېيىن ئوردۇلارنى، ئۇ چەت ئەلدىن كەلگەنلەرنى سۈرگۈن قىلىپ چىقىرىۋەتتى. ئاندىن مېنى تۇتۇشقا بۇيرۇق چىقىرىپ، بىزگە قەشقەر شەھىرىنىڭ تۇرۇمتاي كۆل بېشىدا، شەھەرنىڭ ئىچىدە بىر ئەبەيدۇللا داۋلام دەپ بىر ئۇستازىمىز، بۇ ئادەم ئىقتىسادىي ۋە ئىجتىمائىي جەھەتتىن ۋە ئورۇن جەھەتتىن بىزنى تەمىنلىگەن. بۇ ئادەم تۇتۇپ ئەچىرىپ كەتتى. ئانا شۇنىڭ بىلەن مېنى تۇتۇشقا بۇيرۇق چىقاردى. شۇنىڭ بىلەن مەن ئەمدى تۇنجى قېتىملىق. تۇنجى قېتىمدا مەن قەشقەردە تۇرالماي، ئاندىن قانداق قىلىشىم كېرەك دەپ ئاتۇشقا چىقىپ، ئۇ يەردە مەن بىر خەرىتە كۆرۈپ، مەن ئەزەلدىن جۇغراپىيىغا قىزىقاتتىم، ئاسترونومىيە دېگەن بۇ كەسىپلەرگە. خوش. ئاندىن خەرىتە كۆرۈپ، مەن بىزنىڭ قەشقەر زېمىنىدىكى قىزىل دەرياسىنىڭ ئۇزۇن ئېقىپ تاجىكىستانغا چىقىدىغان بىر دەريانىڭ ئېقىن لىنىيىسىنى خەرىتىدىن كۆرۈپ، مەن 28 كۈندەك يول مېڭىپ، پىيادە. پىيادە مەن تاجىكىستانغا چىقتىم. 91-يىلى. 91. 91-يىلى 8-ئاينىڭ 23-كۈنى چېگرىدىن ئۆتتۈم. خوش. ئۆتۈپ، تاجىكىستان زېمىنىغا چىقتىم. ئۇ يەردىكى نۇرغۇن جەريانلار، تاجىكىستانغا ئۆتۈپ، ئۇ يەردە ئۆزۈمنى چاندۇرماي، ئۇ يەردە بىر قىرغىز بىلەن تونۇشۇپ، بىر ئۆزبېك بىلەن تونۇشۇپ، ئاندىن قىرغىزغا ئۆتتۈم. قىرغىزىستاندىن ئۆزبېكىستانغا ئۆتۈپ، ئۆزبېكىستاننىڭ ئەنجاننىڭ قارسۇ دېگەن يېرىدە 5-10 كۈن تۇردۇم. بۇ يەردە بۇ ئۆزبېكىستاننىڭ قىرغىز ئوتتۇرا ئاسىيادىكى ئۇ رېسپۇبلىكىلىرىنىڭ تۇنجى قېتىم مۇستەقىل بولغان بىر دەۋرى بولغاندىكىن، خوش، خوش. مەن ئۇ يەرگە چىقىپ، ئەمدى بىز ھېلىقى دۇنيا ۋەزىيىتىدىن، سىياسەتتىن مەھرۇم بىر ھېلىقى ساددا كىشى بولغاچقا، ئۆزبېكىستان مۇستەقىل ئىسلام جۇمھۇرىيىتى بولدى. قازاقىستان ھەم قىرغىزىستان ھەم شۇنداق، بىزنى قارشى ئالدىغۇ دېگەندەك، ئۇ يەرگە بېرىپ، مەن بىر مەسچىتتە ئۇيغۇر قېرىنداشلىرىمىز بىلەن ئۇچرىشىپ، ئۇ يەردە ئۆزبېكىستاندا يەنە شۇ بىر دىن دەۋەت بىلەن قانداق مەن بىر شۇ تۈركىستاندىكى خىتاينىڭ زۇلۇمىدىكى بىر ھالەتنى دېگەن بولدۇم. شۇ ئارىلىقتا خوش. ئۆزبېك ھۆكۈمىتى تەرىپىدىن سۈرۈشتە قىلىنىپ، مەن تۇتۇلدۇم. ئۆزبېك ھۆكۈمىتى مېنى 20-30 كۈن قاماپ، مېنى خىتايغا ئۆتكۈزۈپ بەردى. مۇشۇنىڭ بىلەن تارىم لاگېرىدا 4 يىل ياتتىم. تارىم لاگېرىدا يېتىش ئارقىلىق ئەمدى بۇ قاغىلىقتىن، خوتەندىن بىزنىڭ مۇشۇ قەشقەر ۋە مۇشۇ ئاقسۇ، كورلا دائىرىدە مۇشۇ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ جەنۇبىي قىسمىدىكى ئاساسەن ئۇيغۇرلار كۆپ ئولتۇرغان رايوندىكى مۇشۇ سىياسىي مەھبۇسنىڭ ھەممىسى تارىمغا قامىلىپتىكەن. تارىمغا. مەن بۇلار بىلەن بىللە يېتىشكە شەرەپ بىلەن ئېرىشتىم-دە مەن. كېلىپ تۈرمىگە تۇتۇلغان بولساممۇ، ئەمدى سەل كۆڭلۈم يېرىم بولغان بولسىمۇ، ئەمما بۇ ئۇستازلارنىڭ بۇ قېشىغا بارغانلىقىمدىن ناھايىتى خۇرسەن بولدۇم. بۇنىڭدا ھېلىقى دوكتور ئاشتى دەرىجىلىك ئەمدى. مەسىلەن، ئابدۇغەنى ئىنگلىز دەپ قويىدۇ. ئابدۇغەنى ئەھمەد بۇ ئادەم ئىنگلىزچە، رۇسچە، خەنزۇچە، ياپون تىللىرىنى پىششىق بىلىدىغان بىر تىلشۇناس ئالىم ئادەم. مەندىن 15 ياش يېشى چوڭ. بۇ ئادەم ئەينى ۋاقتىدا تىل ئالتۇن ئاچقۇچ دېگەن بىر كىتابنى يېزىپ، بىزنىڭ ئۇيغۇر خەلقىدە نۇرغۇن بىر چەت ئەل تىللىرىنى بىلمەسلىكتەك بوشلۇقنى تولدۇرۇش ئۈچۈن ھەمدە قولايلىق ھەمدە مۇشۇ زور بىر ئۆگىنىش شارائىتىغا بىر بوشلۇقنى تولدۇرغان ئادەم. بۇ ئادەم بىلەن ئەمدى تونۇشۇپ، ئاندىن ئەبەيدۇللا داموللام دەيمىز، قەشقەرگە خاڭ دېدى. نەزەۋاغنىڭ بۇ ئادەممۇ 20 يىللارغا يېقىن تۈرمىدە ئۆتۈپ كەتتى، بىر ئۆمۈر خىتايغا قارشى تۇرۇپ. ئاندىن ئابدۇراخمان ھاجىم دەيمىز قاغىلىقتىن. شۇنىڭدەك ئەمدى نۇرغۇن قېرىنداشلار ئۇچراشتىم. ئاندىن بۇ يەرگە بارغاندىن كېيىن ئىلگىرى مېنىڭ ئىلىمگە بولغان قىزىقىشىم، ئەدەبىياتقا بولغان قىزىقىشىم تۈرمىگە بارغاندىن كېيىن رەسمىي ئەمدى قايتا بىر جانلىنىپ، مەن تۈرمىدە خىتاينىڭ بىزنى سەجدە قىلىپ قويغىمايۋاتقان، ھەتتا بىر ناماز ئوقۇش ئۈچۈن بىر تەيەممۇمنى مەخپىي قىلمىساق، شۇ دەرىجىدە بىزگە زۇلۇم قىلىۋاتقان، چەكلىنىۋاتقان ھالەتنى كۆرۈپ، تېخىمۇ بۇ ئۆچمەنلىك. ئاللاھنىڭ دىنىغا ۋە بۇ ئۈممەتكە، بۇ مۇسۇلمانلارنىڭكى دىنىي ئەقىدە ۋە پائالىيەتلىرىگە شۇ قەدەر ئۆچ ئىكەنلىكىنى بۇ يەردە تونۇپ يەتتىم. شۇنىڭ بىلەن تۇنجى قېتىم 94-يىلى 3-ئايدا ئاندىن بىز شەرقىي تۈركىستان ئاللا پارتىيىسى نامىدا بىر تەشكىلاتنى تۈرمىدە قۇرغان بولدۇق، ئۈچ ئادەم. مەخپىي. بىز چىقىپ، 93-يىلى. 93-يىلى 4-ئايدا. خوش. ھە، بۇنى بىرسى شۇ كىشى، ھە، بۇ ئابدۇغېنى ئەمەت. بۇ ئادەم ھازىر مۇددەتسىز قامىلىپ كەتتى ھازىر خىتاينىڭ تۈرمىسىدە. ئاندىن مەن بۇ پارتىيەنىڭ، شەرقىي تۈركىستان ئالىيلار پارتىيىسىنىڭ بۇ شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسى بىلەن ئالاقىسى يوق، شۇنداق؟ ئالاقىسى يوق. ئايرىم بىر. ئايرىم بىر پارتىيە بۇ. بۇ تۇنجى قېتىم شۇ ئابدۇغېنى ئەمەت بىلەن مەن، يەنى ئابدۇسالام دەپ بىر قېرىندىشىمىز، ئاقسۇنىڭ ئاۋاتىدىن، بۇ شېھىت بولۇپ كەتتى 2003-يىلى. ئۈچىمىز، ئۇ سىرتتا تۇرىدۇ. ئۇ بىزنى يوقلايدىغىنى، بىز تۈرمىنىڭ ئىچىدە. مۇشۇنداق قىلىپ بىز نېمىنى تەسىس قىلغان. ئاندىن كېيىن بۇ تۈرمىدە كېڭىيتىپ، مەن 95-يىل 9-ئاي تۈرمىدىن چىقتىم. ئابدۇغېنى ئەپەندىم 12-ئاي تۈرمىدىن چىقتى. بىز چىقىپلا يەنە ئاقسۇدا يەنە قېرىنداشلارنى كۆپەيتىش، كېڭەيتىش، تەشكىللەش ئىشلىرى بىلەن شۇغۇللىنىپ، قىسقىغىنە بىر ئىككى ئۈچ ئايدا ئۆيگە كېلىپلا قەشقەرگە ۋە كورلىدا، ئۈرۈمچىدە بىز كېڭىيىپ ئاقسۇ تەرەپلىرىدە. مىسال، بىر مەزگىل خەلقنىڭ رەيىنى سىناپ بېقىش ئۈچۈن بىز شەرقىي تۈركىستان ئالىيلار پارتىيىسى تەشكىلاتى خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ تۈركىستاندا ئېلىپ بارغان ھەر قانداق سىياسىتىگە قەتئىي قارشى تۇرىدۇ دېگەن مۇنداق شوئاردا، ئاساسىي شوئار. ئاساسىي شوئار بۇ. ئاستىغا بۇنى ئىنگلىزچە، رۇسچە، ياپونچە، خەنزۇچە، ئەرەبچە، ئۇيغۇرچە يېزىپ بۇنى. ھەم بىزنىڭ ۋەتەننىڭ، شەرقىي تۈركىستاننىڭ جەنۇبىدا قەشقەر تەۋەسىدە بېسىپ، شىمالغا تارقىتىدىغان، شىمالدا بېسىپ بۇ تەشۋىقات ۋارىقىنى جەنۇبقا تارقىتىدىغان بىر نەرسىنى ئاينا بىر پىلانلىدۇق ئەمدى. شۇ جەرياندا، بۇ ئىشلىرىمىز 5-6 ئاي، 7-8 ئاي داۋام قىلغان بولدى. ئەمدى جىق، شۇ ئارىلىقتا بىز بىر جىق ئادەمنى قوبۇل قىلدۇق، دىنىي ئۆلىمالارنى بۇ سەپكە دەپ كىردى. شۇ ئارىلىقتا ئەمدى مەن يەنە بۇ تەشكىلات مەخپىي. يەنە جەمئىيەتتىكى مۇشۇ بىزگە ئەگىشىۋاتقان كەڭ ياش، مۇشۇ ئوت يۈرەك مۇسۇلمان ياشلىرىنى بىر ئىتتىپاقلاشتۇرۇپ، بىر شەرقىي تۈركىستان، ئەمدى ئەۋەت ئۇنداق دېگىلى بولمايدۇ خىتاينىڭ. شەرقىي تۈركىستان ئىسلام فوندى جەمئىيىتى دەيدىغان بىر جەمئىيەتنى تەشكىللەپ، ئانا بۇنىڭدا ھەر بىر قېرىندىشىمىز تۆۋىنى بىر سەتراش بىر دېھقان بولسىمۇ ئايدا بەش كوي تاپشۇرىدىغانغا. ھەپتىدە بىر قېتىم يىغىن ئۆتكۈزىدىغان قىلىپ، ئايدا تۆۋىنى 5 يۈەن پۇل. ئەمدى يۇقىرىسى نەچچە مىڭ بولسا قوبۇل قىلىمىز. ئۆزىنىڭ ئاتىغىنى. شۇنداق قىلىپ بۇ پۇلنى يىغىپ، بىز ئۆزىمىزنىڭ ۋەتىنىمىزدە ئوقۇش يېشىدىن قېلىپ قالغان، ئوقۇيالمايۋاتقان ياكى ئەمدى ئۆيلىنەلمىگەن ياكى ياتلىق بولالمىغان، ياكى بېقىنىش ئىگە-چاقىسىز قېلىپ قالغان، ھېلىقى بوۋاي مومايلار، شۇنداقلا مۇسۇلمانلىرىمىزنىڭ مۇشۇ ئىقتىسادىي قىيىنچىلىقىنى ھەل قىلىمىز دەپ مۇنداق بىر تەشكىلاتنى يەنە قايتىدىن زاھىرىي جەھەتتىن بىر قۇرۇپ چىقتىم مەن ئەمدى. بۇمۇ ئەمدى ئاز كۆپ تەرەققىي قىلغان بولدى. مۇشۇ ئارىلىقتا بىز بۇنى بىر ئىككى يىل داۋاملاشتۇرۇپ تەرەققىي قىلدۇرىمىز دەپ يۈرگەن ۋاقتىدا، بىزنىڭ ئەمدى غايىمىز ئەمدى بىز 5-10 يىل، 5-4 يىل بۇ چوقۇم قورال ياراغ، ھەتتا بىز چوقۇم تەشكىللىنىپ، بىز چوقۇم بىز پارتلىساق ئەمدى، خىتايغا ئەمدى ئاساسەن چوقۇم غەلىبە قىلىشىمىز كېرەك. ئەگەر غەلىبە قىلالمىساقمۇ، بىرەر ناھىيە يا بىرەر ۋىلايەتنى 5-10 كۈن ئىشغال قىلىپ، شۇ يەرنى قوغداپ تۇتۇپ تۇرالايدىغان دەرىجىدە بىر كۈچىيىمىز دېگەندەك غايە بىلەن شۇنداق بىر ئىككى يىل تەرەققىي قىلدۇق. ئاندىن كېيىن غۇلجىنىڭكى، 97-يىل غۇلجىنىڭ نامايىشلىرى بىلەن غۇلجىدىكى بۇ ئىش ئاز بىزگە ئۇچۇر كېلىپ قالدى. مەن ئەمدى شۇنىڭ بىلەن بۇ غۇلجىغا قېتىلىپ كېتىمىز. غۇلجا بىلەن بىللە ئەپ ماڭىمىز بۇ ئىشنى دەپ بىز 97-فېۋرالدىكى غۇلجا ۋەقەسىگە ئىشتىراك بولدۇق، قوشۇلۇپلا. شۇنىڭ بىلەن بۇ ئىشلار. شۇ بىززات ئۆزلىرى بولدى شەخسەن. ھە، مەن ئۆزۈم بولدۇم. يەنە بىر نەچچە بالىنى باشلاپ بارغان بولدۇم. بۇلار بىلەن قويۇق ئالاقە قىلغان بولدۇم. شۇنىڭ بىلەن غۇلجىدا فېۋرال ۋەقەسى باشلىنىشتىن بۇرۇن مەن قەشقەردىن چىقىپ غۇلجىغا 17 كۈندە باردىم. شەھەر-شەھەردە قونۇپ، ئادەم، شۇ يەرگە ئادەم تەشكىللەپ، ئادەم يىغىپ، غۇلجىغا بېرىڭلار دېگەندەك. يۇرت-يۇرت يېتىپ قوپاپ دېگەندەك. شۇنداق قىلىپ، غۇلجىدا بۇ ئىشلار مەن كېچىكىپ بېرىپ قالدىم ئىككى كۈندىن كېيىن. نامايىش ۋەقەسى بولۇشتىن. بىر ئىشلار بىلەن ئۈرۈمچىدە كېچىكىپ دېگەندەك. ئاندىن بۇ ئىشلارمۇ نەچچە كۈندە ئېغىر باستۇرۇلۇپ، ھەمدە بىزنىڭ نۇرغۇن قېرىنداشىمىز شېھىت بولۇپ كەتتى. مەسىلەن، مانا مەھمۇد ئەرشى دەيدىغان بىر قاغىلىقتا ئوقۇغان بىر ياخشى مۇرەتتەپ بىر قارىي قېرىندىشىمىز. يەنە شۇنىڭدەك نۇرغۇن بالىلار ئۆلۈپ كەتتى. ئەمدى بۇ ئۇرۇشتا ئەمدى كېيىن شۇ ۋاقىتتا ھېس قىلسام، ئەمدى نۇرغۇن فېۋرال ۋەقەسىنى چەت ئەلدە ۋە ۋەتەن ئىچى سىرتىدا نۇرغۇن شۇ شاھىت قېرىنداشلىرىمىز ھەر خىل تەشۋىقات ساھەسىدە بۇنى تەشۋىق قىلغان بولدى. ئەمما خىتاي بۇ مەزگىلدە بۇ قېرىنداشلارنى شۇ سوغۇق سۇ، دارىلانغان سوغۇق سۇ چېچىپ، بۇ 2-ئاينىڭ بەش-ئالتىلىرى، ئۈچ-تۆتلىرى بولغان ئىش ئەمەسمۇ؟ خوش. شۇ سوغۇق سۇنى چېچىۋەتكەندىن كېيىن تېزلا بۇ توڭلاپ كېتىپ، نۇرغۇن بالىلار ئاشۇنداق ئۆلتۈرۈلدى ياكى توڭلاپ شېھىت، پۇت-قولى چاك-چاك يېرىلىپ كەتكەن بولدى. بۇ غۇلجا ۋەقەسىمۇ يەنە ئەمدى ھېس قىلالىساق، بۇ ئۇيغۇر مۇشۇ 100 يىللىق تارىختا ئۇيغۇر بېشىغا كەلگەن ئەڭ ئېغىر بىر پاجىئە قىرغىنچىلىق. سوغۇق سۇ بىلەن توڭلىتىپ ئۆلتۈرۈش. بىزنىڭ بۇ شەرقىي تۈركىستان ئىسلام ئاللا پارتىيەسى تەشكىلاتىمىز شۇنىڭ بىلەن بىللە غۇلجىغا قوشۇلۇش ۋە پەيزاۋاتتا پاش بولۇش بىلەن بۇمۇ تارمار قىلىندى. ئاندىن بۇ تەشكىلاتنىڭكى ئاساسەن ئىقتىساد ئىشلىرىنى، تەشۋىقات ئىشلىرىنى ئاساس قىلغان ئادەم مەن بولدۇم. شۇنىڭ بىلەن ئەمدى مەن قېچىپ، مېنى تاپالمىدى خىتاي. شۇ ئارىلىقتا ئەمدى بىزنىڭ پەيزاۋاتتىكى ۋە قەشقەردىكى ئابدۇغېنى ئەمەت ھېلىقى تىلشۇناس ئۇستازىمىزنى، يەنە شۇنىڭدەك ئاساسىي شۇ خىزمەت قىلىۋاتقان قېرىنداشلارنى تۇتۇپ، بۇنى قولغا ئالغان بولدى. مېنى خىتاي 2 يىل قوغلىدى ۋەتەندە. مەن شۇ ئارىلىقتا ئەمدى 2 يىل قېچىپ يۈرگەن. قېچىپمۇ يۈرمىدىم. مەن شۇ ئارىلىقتا تۈرمىگە، 7 ئاي تۈرمىگە كىرىپ قالدىم. ئۈرۈمچىدە شۇ فېۋرال ۋەقەسى يۈز بېرىشتىن بۇرۇن ئۈرۈمچىدە 2-ئاينىڭ 2، 3، 4لىرى بۇ فېۋرال ۋەقەسى يۈز بەردى. 2-ئاينىڭ 27سى ئۈرۈمچىدە بىر ماشىنا پارتلاپ كوچىدا. شۇ ئىش بىلەن، ئوشۇقلۇق بىلەن مۇناسىۋەتسىز، شۇ ئىش بىلەن مەن ئۈرۈمچىدە تۇتۇلۇپ كەتتىم يەنە. بىز كەلپىنلىك مۇستاپا نۇر دەيدىغان، يەنە ئابدۇسالام، ئوسمانجان دەيدىغان، يەنە مۇسا قارى دەيدىغان، يەنە ئالىم ئاشپەز دەيدىغان بىر قېرىندىشىمىز بىلەن بىللە تۇتۇلۇپ كەتتۇق. بۇ بۇرادەرلەر ئۇ ئىشنى قىپتىكەن، بىز ئۇقمايمىز قىلغانلىقىنى. بىرگە تۇتۇلدۇق. مەن شۇ 3-ئايدا، 2-ئاينىڭ ئاخىرى تۇتۇلۇپ، شۇ يىلنىسى 8-ئايغىمۇ ھېلىقى شياڭگاڭنى قايتۇرىمىز دەپ بىر ھەرىكەت قىلدى بۇنى شۇ چاغدا. شۇ ۋاقىتقىچە مەن 7-8 ئاي يېتىپ قالدىم. ئاندىن ئىسمىم ئابدۇلمەرۇپ. ئاتۇشنىڭ كاتتايلىق. مەن ئۈچ تال كىملىك بار ئىدى. خىتاي مېنى قاتتىق ئىزدەۋاتىدۇ سىرتتا. ھەتتا مېنى ئۇ كىملىكلەر يالغان كىملىكمۇ؟ يالغان كىملىك. شۇ مەزگىلدە مېنى تۇتالماي، مېنىڭ ئانامنى، ئايالىمنى، بىر تاغامنى، بىر نەۋرە ئىنىمنى، ئۆزۈمنىڭ ئىككى ئىنىسىنى ھەممىسىنى تۈرمىگە سولاغلىق. بىر نەۋرە ئىنىم، ئوقۇتقۇچى ئىنىم مۇشۇ ئارىلىقتا 6 يىل كېسىلىپ، ئۇمۇ تۈرمىدىن چىقتى. ئانام، بىر ئىنىم، ئىككى ئىنىم، ئايالىم بۇلا تۈرمىگە كىرىپ، بۇلا بىر 70-80 مىڭ كوي شۇ ياقتا خىتاينىڭ پۇلىغا 70-80 مىڭ يۈەن ئەتراپىدا پۇل بېرىنى شۇ ۋاقىتتا بىز بېرە نەرسىمۇ شۇ ئائىلىدە. شۇنى پۈتۈن مۇسادىرە قىلىۋېتىپ، بىزنى پۈتۈن ئاشۇنداق ۋەيران قىلىۋېتىپ، ئاندىن تۈرمىدىن بۇنى قويۇپ بەردى. شۇ مەزگىلدە خىتاي شۇ پەيزاۋات ناھىيەسىدىن بىر 200گە يېقىن قېرىندىشىمىزنى تۇتۇپ، ئەمدى يوقىلاڭ ئىشى بىلەن ئەمدى تۆۋىنىدىن 5-4 مىڭ، يۇقىرىدىن 30-40 مىڭدىن پۇل ئېلىپ، يەنە نەچچە مىليون پۇلنى شۇ يىلنىسى خىتاي يىغىۋالدى مۇسۇلمانلاردىن. ئەمدى شۇنىڭ بىلەن بۇ ئىشلارنى ئەمدى مەن تۇتۇلمىغاندىن كېيىن قېرىنداشلار ماڭا ھېلىقى ماڭا باغلىنىدۇ بۇ ئىشلار. مەن 2 يىل قوغلاپ قىلدى. مەن شۇ تۈرمىدە ياتىمەن، بۇلار مېنى سىرتتا ئىزدەيدۇ. پۈتۈن ئۇرۇق-تۇغقانلار قالماقلىق تۈرمىدە. شۇنىڭ بىلەن مەن 7-ئاينىڭ ئاخىرى بۇلار شياڭگاڭنى قايتۇرۇپ بولغاندا مېنى قويۇپ بەردى. چىقسام، تۇغقانلارنىڭ ھەممىسى تۈرمىدە ئىكەن. يەنى مەن ئىچكىرىگە كەتتىم، ئۆزۈمنى چاندۇرماي. چۈنكى ۋاقتىدا مېنى ئۇ ساقچىلار، يەنى شۇڭا ئۇيغۇر ساقچىلىرى ياخشى ئەمدى. ھەم ئۇيغۇر ساقچىنى جىق، ئەمدى جىقلىرىنى بىز ھەممىنى تىللايدۇ، جىق ئادەمنى. ئەمدى بۇنىڭ ئىچىدىمۇ شۇ خىزمەت قىلىپ تۇرۇپ، ئەمدى يەنە مۇشۇ ئۈممەتكە، مۇشۇ مىللەتكە كۆيۈنىدىغان، يەنە يۈرىكىدە يىغلايدىغان جىق كىشىلەر بار. شۇ چاغدا شۇ كىشىلەر مېنى قويۇۋەتمىگەن بولسا، مەن ھېچ بولمىسا 10-15 يىل كېسىلىپ كېتەتتىم. خوش. شۇ يىلنىسى ئەمدى مۇستاپا، ئابدۇسالام، ئوسمانجان دېگەن ئۈچ قېرىندىشىمىزنى ئېچىق، يېنىمىزنى ئېچىق ئېتىۋەتتى. 5-ئاينىڭ 23-كۈنى بىز قالدۇق. ئۇلار مەن قەتئىي بۇ ئادەم بىلەن تونۇمايمىز، بىز ئالاقىمىز يوق دەپ بىزدىن ۋاز كەچتى، بىزمۇ تونۇمايمىز دېسەك، تاسادىپىي ئۇچرىشىپ قالغان دېگەن نەرسە ئاقىللاپ تۈرمىدىن چىقىپ كەتتۇق. شۇنىڭ بىلەن مەن تۈرمىدىن چىققاندىن كېيىن ئەمدى ۋەتەندە، يۇرتتا ئۇرۇق-تۇغقانلارغا ئاقىل بېسىم، ئەمدى مېنى تېپىپ قالسا، ئەمدى بۇلار ئەمدى شۇ دەرىجىدە، ئەمدى نېمە چاينىۋېتىشنى يانمايدۇ، خىتاينىڭ ئۇ مەزگىلدىكى رەزىل ماڭا بولغان ئۆچمەنلىك. ئاندىن مەن ئىچكىرىگە كېتىپ، بىر تۇڭگانلارنىڭكى مەدرىسىگە بېرىپ، 5-6 ئاي بىر ئۇششاق بالىلىرىغا بىر دەرس بېرىش ئىشلىرى، يۈننەن ئۆلكىسىنىڭكى جوتۇڭ ۋىلايىتى دەيدۇ. لۇديەن ناھىيەسى، تويىن يېزا، يۈجياۋەن كەنتى دەپ قويدى. ئاشۇ يەرگە بېرىپ، 6 ئاي شۇ يەردە بىر تاغ ئارىسىدا ياتتىم. شۇ ئارقىلىق ئەمدى ئۇرۇق-تۇغقانلار، بۇرادەرلەردىن ئازراق كۆتۈرۈپ پۇل قىلىپ، بېيجىڭگە باردىم. شۇ ئارىلىقتا ئەمدى مەن بىلىدىغان، بىلمەيدىغان خىتاي قوغلاپ يۈرگەن نۇرغۇن ئادەم بار. شۇ ئارىلىقتا مېنىڭ قولۇمغا 100 مىڭ يۈەن ئەتراپىدا پۇل كىردى. شۇ بالىدىن ئالتە-يەتتە بالىغا پاسپورت ئىشلىتىپ، چوقۇم بىز ۋەتەندىن چىقىپ كېتىشىمىز كېرەك دەپ، ھېلىقى شۇ چاغدا بىر پاسپورت، ھېلىقى جا پاسپورت ئىشلىتىپ، ئايروپورتقا چىقىدىغان ۋاقىتتا بىزنى ھېلىقى رەسىمنى تورغا تارقىتىۋېتىپتىكەن، توردىن تۇتۇۋالدى مېنى. بېيجىن ئايروپورتتىن. شۇ تۇتۇپ ئەكەلگەنچە ئاندىن بېيجىندا 2 ئاي ياتقۇزدى. ئۈرۈمچى ئاپتونوم رايونلۇق ھېلىقى ساقچى نازارىتىنىڭ تۈرمىسىدە 4 ئاي ياتتىم. قەشقەرگە كېلىپ 3 يىل قامىدى، ھېلىقى سوراق قىلدى. بۇ جەرياندا ئەمدى ئۇ غۇلجىدىكى ئىشلار، ھېلىقى تەشكىلاتنىڭ ئىشلىرى دېگەندەك ئىشلار بىلەن 14 يىل كەسكەن بولدى. كەسكەن. نېرى بېرى بولاپ 13 يىل ياتقان بولدۇم، ھېلىقى ئېتىراپ قىلماي، ئەرز شىكايىتى بىلەن. 2010-يىل ئاخىرىدا تۈرمىدىن چىققان بولدۇم. بۇ 13 يىللىق ھاياتنى ئەمدى 3 يىلنى، 3.5 يىلنى قەشقەردە ئۆتكەزدىم. قەشقەر ۋىلايەت جىخې باشقارما تۈرمىسىدە. خوش. 10 يىلغا يېقىن ھاياتنى ئۈرۈمچىنىڭكى ئاشۇ ھېلىقى يېڭى تەرەققىيات رايونى دەپ باجاڭخو تۈرمىدە بۇ يەردە ئۆتكەزدىم. 2010-يىل ئاخىرىدا تۈرمىدىن چىقىپ. تۈرمىدىن چىققاندىن كېيىنمۇ، يۇقىرى سىز دېگەندەك، ئەمدى ھېلىقى ئىلگىرى 95-يىللار، 90-يىللاردا، ئەمدى 97-يىلغىچە جەمئىيەتتە خىتايغا قارشى، ئەمدى مەن شۇ چاغدىمۇ ئەمدى كەڭ تەشۋىقات ئېلىپ بېرىپ، قارامايدىن تارتىپ غۇلجا، ئۈرۈمچى، مۇشۇ ئاقسۇ، ئاتۇش، قەشقەر، پەيزاۋات رايونلىرىمىزدا ئەمدى بۇ تارىختىكى بۇ تەڭسىزلىك مۇشۇ يەردە تۈرمىدىن چىقىپ، ئۇنىڭدىن كېيىن كۆرگەن ئىشلىرىنى سۆزلەشتىن بۇرۇن، مۇشۇ تۈرمىنىڭ ئىچىدە توپلام مۇشۇ جەمئىي 17 يىل، مۇقىم كېسىلگەن ۋاقىتلىرى 17 يىل، ئۇنىڭ كەينىدىن پارچە-پۇرات 3 يىل ئەتراپىدا بوپتۇ. ئەمدى سىلەر بولۇپمۇ سىلدەك ھېلىقى تۆھمەت بىلەن تۇتۇلغانلارنىڭ ھەممىسى سولايدىغان يا ئايرىم خىتاينىڭ، شۇنداق. ئوغرى قاراقچى بىلەن سولىماي شۇ سىياسىي جىنايەتچىلەر دەپ ئايرىم قىلدى ئەمدى. سىلەر مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭ ھەر قايسى شەھەرلىرىدە ياتقان ۋاقتىدا سىلەر ئالدىلىرىغا ئۇچرىغان شۇ ساپ سىياسىي جىنايەت دەپ شۇ تۆھمەت ئاتىلغان شۇ قېرىنداشلىرىمىز بىلەن بىرگە بولغان بولدۇڭلار. خىتاينىڭكى مۇشۇ ھەر قايسى شەھەرلەردە شۇ سىياسىي، شۇ شەرقىي تۈركىستاندا ھەق دەپ چىققان شۇ ھەققانىي قېرىنداشلىرىمىزغا ئېلىپ بارىدىغان تۈرمىدە كۆرگەن ئېچىنىشلىق ئەھۋاللار، خىتاينىڭ قانداق زۇلۇم قىلىدىغانلىقىنى بىراز ئاڭلاتقان بولسىلا. سىرتتىكى ئىشنى دېيىشتىن بۇرۇن. ئۆزلىرى نېمىنى باشتىن كەچۈردى، مەسىلەن، خىتاينىڭكى سوراقتا بولسۇن ۋە شۇ قېرىنداشلارغا قانداق مۇئامىلە قىلىدۇ، قانداق ئىشلارنى قىلىۋاتىدۇ؟ ئەمدى خىتاينىڭكى، ئەمدى بۇ خىتاينىڭ ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا تۈرمىدە قاراتقان سىياسىتى ۋە باشقۇرۇش تۈزۈمى ھېچقاچان بوشاپ باققىنى ياكى نورمال ياكى يامان ئەمەس دەيدىغان ياخشى ئەسلى يوق. ئەمدى خىتاينىڭ دۆلىتىدە ئادەمنىڭ خۇنى ئەرزان، بۇنى سىلەر بىلىدۇ. خوش. بۇ مىللەت ئۆزىنىڭ گۆشىنى ئۆزى، ئادەم گۆشى يەيدىغان مىللەتچۇ ماۋۇ. توغرا. ئادەمنىڭ خۇنى ئەرزان. ئەمدى بۇ ئۆزىنىڭ ھېلىقى ئىنسانىي كىشىلىك ھوقۇق، ئىنسانىي كىشىلىك كۆز قاراش بويىچە قاراپ، بىزنىڭ ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ ھېلىقى كىشىلىك كۆز قارىشىغا، خوش. ئۆزىنىڭ ھېلىقى پىكرى، ئۆزىنىڭ تەسەۋۋۇرىچە مۇئامىلە قىلغان ۋاقتىدا ئۇ بىزنى ئادەم دەپ قارىمايدۇ. ھەم ئۆزىنى مۇشۇنداق، بۇ مىللەت ھېلىقى قېرىپ، ئۆزىنى بېقىپ چوڭ قىلىپ، تۇغۇپ بېقىپ چوڭ قىلغان ئانىسىنى قېرىسى تاشلىۋېتىدۇ دېمەسمۇ بۇ؟ خوش. شۇنداق ئىقتىساد تۇرۇپمۇ ئاشۇ خىتاينىڭ دۆلىتىدە ئەرز قىلىقلىق نۇرغۇن ئاتا-ئانىلىرى بار خىتاينىڭكى. خوش. بالىمىزنى تاشلىۋەتتى، بىزنى باقمىدى دەپ. شۇنداق رەھىمسىز مىللەت بۇ. ئەمدى ئۇ شۇ قەدەر ئۆزىنىڭ ئاتا-ئانىسىنى تاشلىۋەتكەن مىللەت، ئۇ بىزنى ئەلۋەتتە دۈشمەن دەپ قارايدۇ. بۇ ئادەتتە نۇرغۇن كىشىلەر ھېس قىلمايدۇ، ھېلىقى سىياسىي مەھبۇسلارنى خىتايغىڭكى قارشى تۇرۇپ ھۆكۈمىتىگە قانداقكى بىر دىنىي داۋا بىلەن، قانداقكى بىر ۋەتەن داۋاسى بىلەن تۈرمىگە كىرگەنلەرنى ئوپئوچۇق دۈشمەن دەپ قارايدۇ خىتاي. خوش. بىزنىڭ كۆپ ئۇيغۇرلىرىمىزمۇ شۇلارنى خىتاينىڭ دۈشمىنى دەپ قارايدۇ. ئەمما خىتاينىڭ ئەسلى ماھىيىتىدە ئۇيغۇرنىڭ ھەممىنى دۈشمەن دەپ قارايدۇ. خوش. ھەتتا ھېلىقى مىڭكۇخان دەپ قويىدۇ. تۇغۇلۇشىدا خىتاينىڭ مەكتىپىگە تۇغۇلۇپ، خىتايچە، ئۇيغۇرچە بىر ئېغىز بىلمەي، بىر ئۆمۈر خىتايغا خىزمەت قىلغان ئۇيغۇرنىمۇ بۇ دۈشمەن دەپ قارايدۇ خىتاي. نۇرغۇن ئۇيغۇرلار بۇنى ھېس قىلغان ئەمەسمۇچۇ. ھەم تۈرمىدە بىزنى ئادەم ئورنىدا ئالمايدۇ، كۆرمەيدۇ. مەسىلەن، بۇ گەپلەرنى دەپ كەلسەك، تۈرمىنىڭ ئىچىدىكى بۇ پاجىئە ناھايىتى ئېغىر. ئەمدى، مەسىلەن، بىزنىڭ ئەڭ مۇھىمى خىتايغا بىزنى قارشى تۇردۇرۇۋاتقان نەرسە بىزدىكى ئەقىدە ئەمەسمۇ؟ بىزدىكى غۇرۇر، ۋىجدان، بىزدىكى ھەق داۋا. بىزنىڭ مۇشۇ ئاشۇنىڭغا بىز ھەق ئۈستىدە تۇرۇپ، دىن ۋە ئەقىدە نامى بىلەن بۇنىڭغا ھەق داۋاسى قىلىپ، بۇ قەدەر بۇنىڭ بىلەن قارشىلىشىۋاتقان، تىز پۈكمەيۋاتقان، بۇنىڭغا باش ئەگمەيۋاتقان بىر روھ، بىر ئىمان بار بىزدە. بۇ بىزنىڭ مۇشۇ ئىمانىمىزغا بۇ قەست قىلماقچى. بۇنىڭكى يىلدا 3-ئاي، 4-ئاي، 5-ئاي ئەتراپلىرىدا مۇشۇ سىياسىي مەھبۇسلارغا، پۈتۈن خىتاينىڭ ئاشۇ تېررىتورىيىسى ئىچىدىكى، يەنى تۈركىستان زېمىنىدىكى سىياسىي مەھبۇسلارغا قويىدىغان بىر ئىمتىھان سوئالى بار بۇنىڭكى. خوش. بۇ ئىمتىھان سوئالنىڭكى مىقدارى 500دىن 450گىچە، ئەڭ تۆۋىنى 400گە سوئال چۈشىدۇ يىلدا، 3-ئايدا. بۇ سوئالنىڭ بىرىنچىسى زادى خۇدا مەۋجۇتمۇ يوقمۇ؟ ئاللا بارمۇ يوقمۇ؟ بۇنىڭغا جاۋاب بەر دەيدۇ. بار دېگەنلەرنىڭ كۆرىدىغان كۈنى ئېغىر. ئۇقمايمەن دەيدىغانلىرى خاپىلىق. پەقەت 500گە يېقىن سوئال. سوئال چۈشىدۇ. بۇنىڭ بىرىنچىسى خۇدا بارمۇ يوقمۇ؟ بۇنى سورايدۇ. ئىككىنچىدىن، قۇرئان، سېنىڭ قۇرئانىڭ دەيدۇ بۇ. سېنىڭ قۇرئانى كەرىمىڭ زادى ئىنسانىيەتكە بەخت ئېلىپ كېلەلەمدۇ يوقمۇ؟ ئىنسانىيەت قۇتقۇزالامدۇ يوقمۇ؟ بۇنىمۇ قۇتقۇزالايدۇ دېگەنلەر خاتالاشقان، ياق دېگەنلەر خىتاينىڭ رەيىگە باققان، ئۇلار باشقىچە مۇئامىلىگە ئۇچرايدۇ. ئىككىنچى سوئال، شەرقىي تۈركىستان، يەنە دەيدۇ، بۇ شىنجاڭ زېمىنى خىتاي بىلەن بىر دۆلەتتە، خىتاينىڭ دۆلىتىنىڭ، يەنى جۇڭگونىڭ ئايرىلماس بىر قىسمى بولۇپ، تولۇق تەرەققىي قىلامدۇ، گۈللىنەمدۇ ياكى بۆلۈنسىمۇ، مۇستەقىل بولسىمۇ، بۇنىڭغا جاۋاب بەر دەيدۇ. ئېنىڭدىن كېيىن سەن زادى تۈرمىدە مەخپىي ناماز ئوقۇۋاتامسەن ياقمۇ؟ قەلبىڭدىن جاۋاب بەر. ئاندىن قوپۇپ، سەن زادى تۈرمىدىن چىقىپ نېمە ئىش قىلماقچى؟ سەن بىر ئۆمۈر ھۆكۈمەتكە قارشى چىقماقچىمۇ يوقمۇ؟ مەسىلەن، ئۇسامە بىن لادىن قانداق كىشى؟ سەن شەرقىي تۈركىستاننىڭ كۆك بايرىقىنى قانداق چۈشىنىسەن؟ دېگەندەك. ھەر بىر سىياسىي مەھبۇستىن مۇشۇ سورايدۇ. سورايدۇ. قولىمىزغا سورىماي، قولىمىزغا قەغەز بېرىدۇ. ئۇ بىر جەدۋەل بۇ. تولدۇرۇلغىنى. ئۇنى 500 سوئالنىڭ ھەممىسى مۇشۇنداق 1 مېتىرلىق قەغەزگە چۈشۈرگۈلۈك. بىز ياق، ھەئە، يا ھەئە، بۇنىڭ ياقى مۇسۇلمان، يا ھەئەسى كاپىر بولىدۇ. خىتاينىڭ رەيى بويىچە، خىتاينىڭ بويىچە ھە دېسەك، ئۇنداق ئەمەس دېسەك كاپىر بولىمىز. ئۆزىمىزنىڭ ئەقىدە بويىچە شۇنداق دېسەك مۇسۇلمان بولىمىز. بۇ بىزنى ياكى دوزاخقا ياكى جەننەتكە، بىزنى ياكى كۇپۇرغا ياكى مۇسۇلمانغا ھۆكۈم قىلىدىغان بىر سوئال بۇ. مۇشۇ جەرياندا ئەمدى نۇرغۇن ئۆلىمالىرىمىز، ئۇستازلىرىمىز. بۇ ھەر يىلى دېلە مۇشۇ شۇنداق؟ ھەر يىلى 3-ئايدا ئېلىپ بېرىدۇ بۇ نەرسە. ھەر يىلى 3 مەن تۈرمىگە بارسام شۇنداقكەن بۇ نەرسە. قاچان باشلاپ؟ 97-يىلى باشلىنىپتىكەن سورىسام. 97-يىلى. بۇنى ئېلىپ بارىدۇ. ھەم شۇنىڭ بىلەن بۇ ئارىلىقتا ئەمدى دەل مەن خىتاينىڭكى مۇشۇ ھەقىقەتەن ئاللا بار، مەسىلەن، ئاللانى مەن ساڭا كۆرسىتىپ بېرەلەيمەن دېگەن ئوتتۇرىغا چىققان ۋاقىتلىرىم بولغان. سېنىڭ كۆزۈڭ ئاللانى كۆرەلمەيدۇ. ئەي، سەن ياسىغان ماشىنا سېنى كۆرەلەمدۇ؟ ئەمما سەن ماشىنىنى كۆرەلەيسەن. سەن رەببىمىزنىڭ، يەنى ئالەملەرنىڭ پەرۋەردىگارىنىڭ سەن بىر مەھسۇلاتى، بىر سەنئىتىسەن. بىر كەشپىيات كەشپىياتچىنى كۆرەلمەيدۇ. ئەمما كەشپىياتچى ئۆزىنىڭ ئىجادىيىتىنى كۆرەلەيدۇ. بىز رەببىمىزنىڭ ئىجادىيىتى. رەببىمىز بىزنى كۆرىدۇ، بىز ئۇ كىشى زاتىنى كۆرەلمەيمىز. كۆرۈش قابىلىيىتى بىزدە يوق. سەن شۇ كۆرەسەن، تەڭرىدىكى ناننى، ئاشنى، پۇلنى كۆرىسەن. توغرا. دېگەندەك نۇرغۇن مۇنازىرىلەر بولغان. ئاندىن چوقۇم قۇرئان ئىنسانىيەتنى قۇتقۇزالايدۇ. مەسىلەن، خىتاي ئاش ساقچىلىرى بىلەن. ئۇيغۇرلار تەرجىمە قىلىدۇ، يا ئۇيغۇر سورايدۇ بۇنى. خىتايلار ئولتۇرىدۇ، ئۇيغۇر ساقچىلار تەرجىمە قىلىپ بېرىدۇ. تەرجىمە قىلىپ بېرىدۇ. بەزى ئۇيغۇرلار ئەمدى شۇ ھېلىقى 500 سوئالنىڭ ھەممىسى مۇشۇنداق ھەممىسى شۇنداق سوئال. ھەسساس سوئاللارمۇ؟ زات بۇ ئەقىدىگە تاقىشىدىغان. بۇنى زات ئۆزىمىزنىڭ رەيى بويىچە جاۋاب بەرسەك، خىتايغا قارشى تۇرغانلىقىمىز ئېنىق، مەيدانىمىزنى ئايرىپ تۇرىدىغان بىر سوئاللار، جاۋابلار بۇنىڭكى. بۇنى ھەرقاچان باشقا سىياسىي ئەمەسلەردىن سورىمايدۇ ھەرقاچان. ياق، ئۇلار سورىمايدۇ. ئىجتىمائىيدىن سورىمايدۇ. ئوغرى يانچۇقچى دېگەندىن، ئەتكەسچى، ئاق چېكىپ چىگەن، ئۇ ھېلىقى مۇنداق ئەخلاقسىز ئىجتىمائىي قىلمىشلارغا خاتالاشقان بۇنى سورىمايدۇ خىتاي. ھەم شۇنىڭ بىلەن، مىسالى، مەن ئەمدى يەنە بىر شۇ يەردە 1 مىنۇت مەن مۇشۇنى تۈركچە قىلىۋالاي مۇشۇنى. تۈركلەرگىچۇ. Sayın seyirciler, ben burada hocamızın konuştuğu çok önemli bir konuya değindik de ben biraz, yani, Türkçe açıklamak istedim. Çünkü Doğu Türkistan'da şimdi hapishane içindeki, yani hapis hayatını anlatıyor hocam. Şimdi Doğu Türkistan'da tutuklanan, hapise mahkum olan, yani Çinliler, yani özellikle dini için, din öğrettiği için, yani sosyal hayatta Kur'an öğrettiği için, ben Müslümanım, Müslüman gibi yaşayacağım dediği için hapse atan, Her bir Doğu Türkistanlı'dan şimdi, hocamız zaten 20 yıla yakın hapiste hayatını geçirdi diye konuştuk programın başında. Şimdi her bir böyle din için giren, yani hapise atılan her bir Müslümandan Çin polislerinin, Çin hakimiyetinin nasıl soru soracağını, nasıl onları nasıl yani ihraç edeceğinin çok yani önemli, Müslümanı dinden çıkaracak tarzdaki soruları sorduğunu ve hala bu sorularla yani Doğu Türkistanlı Müslümanları çok zor işkence altında tuttuğunu bize anlatıyor. Ve hocam diyor ki, Çin her yılın, çok önemli, sayın seyirciler, buna dikkat verin lütfen. Her yıl üçüncü ayda, her yıl üçüncü ay, Mart ayında Çinliler, özellikle bu Müslüman olan Doğu Türkistanlı Çinliler, yakalanan bu Kur'an öğrettiği için, din öğrettiği için yakalanan bu Müslümanlara 500 soru, tam 500 soru getiriyor önüne. Hepsi bu 500 soru evraklarda getiriliyor önlerine. Bu soruların hepsi Müslümanı, yani evet derse dinden çıkaracak tarzdaki sorular. Bakın. Yani en önemlisi, sorunun birincisi diyor hocam, birincisi Allah var mıdır yok mudur diye bu soruyu soracak. Bakın. O yanında şey var, evet ya da hayır. Evet derseniz çok zor işkenceler altında kalıyorsunuz. Yok derseniz yani bundan kurtuluyorsunuz. Yani kendinizi kurtarırsınız. Böyle soruları soruyormuş. Yani birincisi Allah var mıdır yok mudur? İkincisi senin Kur'an'ın. Senin Kur'an, bu sadece en önemli bir iki tane örnekleri verdi. Zaten hepsi o dine itikad, Müslümanın itikadıyla yani irtibatlı olan sorular diyor hocam. Yani ikincisi, senin Kur'an'ın, senin Kur'an'ın, sen iman ettiğin senin Kur'an'ın insaniyeti kurtarabilir mi diye bu soruyu sorarım. İkinci soru bumuş. Üçüncüsü, Doğu Türkistan Çin işgali altında, bizim işgalimiz altında kalsa daha mı şey ilerleyecek, daha mı şey ilerleyecek ya da ayrılarak bağımsız bir devlet olsa daha mı güzel olacak diye üçüncüsü bu soruymuş. Bunun gibi sorular yani çok, yani Müslümana yani çok zor durumda bırakacak. Evet dediğiniz zaman Müslüman, tabii ki bir Müslümanın çoğu bu sorular önüne gelen, zaten hırsızlık yapan ya da ne bileyim başka herhangi suçlardan suçlanarak hapishanede olan hiçbir Doğu Türkistanlı böyle bir soru getirmiyormuş. Hocamızın anlattığı bu olayı gerçek hayatında birebir yaşayan bir adam, başka suçlarla giren hiçbir Doğu Türkistanlı Uygur'dan bunu sormuyormuş. Özellikle Müslüman olan, yani muhafazakar olan, dindar olan bu kesimdeki her bir mahpustan bu soruları, 500 soru, bakın ne kadar ya inanabilir gibi bir şey değil bunlar yani gerçekten. Ben burada bir kısa bir not olarak bunu aktardım. Sohbetimize devam edelim hocam. داۋام قىلايلى، جاۋىدىن. ئەمدى خىتاي مۇشۇ خىلدىكى سوئال سوراپ، پەقەت خىتاينىڭكى رەيى بويىچە خۇدا بارمۇ يوق، يوق دەپ بەرگەنلەر. قۇرئان ئىنسانىيەتنى قۇتقۇزالامدۇ دېسە، قۇتقۇزالمايدۇ، پەقەت كومپارتىيە قۇتقۇزىدۇ دېگەنلەر. تۈركىستان مۇستەقىل بولسا ياخشىمۇ ياكى جۇڭگونىڭ ئايرىلماس بىر قىسمى بولسا ياخشىمۇ، ياخشى بولامدۇ دېسە، جۇڭگودىن ئايرىلسا بولمايدۇ دېگۈچىلەر، بۇلار ئايرىم قاتارغا تىزىلىپ، بۇلار نورمال مۇئامىلىگە ئۇچرايدۇ، بۇلارنىڭ قورسىقى تويىدۇ. ئەمدى پەقەت قۇرئان بىزنى بىردىنبىر قۇرئان قۇتقۇزىدۇ. چوقۇم رەببىمىز مەۋجۇتتۇر، رەب، ئاللاھ باردۇر. چوقۇم تۈركىستان چوقۇم مۇستەقىل بولۇشى كېرەك دېگەندەك، خىتاينىڭ رەيىگە قارشى جاۋاب بەرگەنلەر ئايرىم تىزىلىدۇ. بۇنىڭ مەن، يەنە بىزنىڭ ئابدۇلغېنى ئەھمەد ھېلىقى بىزنىڭ ئاللا پارتىيىسى تەشكىلاتىمىزنىڭكى بىر مەتبۇئاتچىسى بار، ئەزاسى بار. بۇ ئادەم دېگەندەك، بىز مانا مۇشۇ سوئالغا، بىز شۇ قۇرئان رەيى بويىچە ئىماننى ساقلاپ، بىز ئەمدى شېھىت بولايلى تۈرمىدە دېگەندەك ئۆزىمىزنىڭ رەيى بويىچە جاۋاب بەردى. شۇنىڭ ئۈچۈن، مىسال، مەن قانداق قىلىندىم؟ مەن شۇ كۈنىلا پۇت-قولۇمغا ئېغىر زەنجىر كىشەن سېلىنىپ، قاتتىق باشقۇرۇش دەيدىغان بىر ئەترىتى بار بۇلارنىڭ رايونى. خوش. بۇ يەرگە ئاپىرىپ، مەن 9 ئايغىچە پۇتۇمدىن ئاياغ سالدۇرۇۋېتىلدى. قار يېغىپ كەتكەن. كۈنلۈك مەن 10 سائەت قاردا تىك تۇرىمەن. ئىچ كىيىمىم سالدۇرۇلۇپ كەتكەن، پەقەت ھېلىقى يوغان تاغاردەك بىر كىيىمنى كىيىپ قىلىپ، ئىشتاننىڭ پۇچقاقلىرىدىن قوياندىن بوران، شامال كىرىپ تۇرىدۇ. مۇشۇنداق قىلىپ مەن 9 ئايغىچە كېچە-كۈندۈز پۇت-قولۇمدىن كۆز كۆچەم چۈشمىدى. يولدا ماڭسام ئېڭىشىپ ماڭىمەن. مەن مۇشۇنداق دېگەنلىكى ئۈچۈن 5 يىل ئۆمىلىدىم. مەن ياتاقتا مۇشۇنداق ئولتۇرۇشۇمغا رۇخسەت. ئورنۇمدىن قوپۇپ تىك تۇرۇشۇمغا رۇخسەت يوق. قاچان تىك تۇرسام، بېشىمدا بىر كالتەك تۇتقان ئىككى خىتاي بار. جىنايەتچى خىتاي. ئەمدى شۇ ھالەتتە 9 ئاي تۇردۇم، 9 ئايغىچە مەن يۈزۈمنى يۇيالمىدىم. مەسىلەن، ئوتتۇرىدا بىر داسقا سۇنى قۇيۇپ تۇرىدۇ، مۇشۇنداق دېگۈچىلەردىن 15-20 ئادەم بىر بۆيگە سولىنىمىز. كۆز قان كۆپى يوق. ئاشۇ بىر داسقا كىچىككىنە سۇ قۇيۇپ تۇرىدۇ، شۇ سۇغا ھەممىمىز يۈزىمىزنى يۇيىمىز. نەچچىمىز يۇغۇنمىدۇق. سۇ قۇپقارا بولۇپ كەتكۈچە. دېمەك، بۇ سۇدا يۇمىغاندىن كېيىن سۇ بەرمىدى. شۇ 9 ئايغىچە پۇت-قولنى يۇيالمىدۇق. تىرناق ئالالمىدىم. ھاجەتخانىغا بارسام، مۇشۇ چوڭ تارىدىن تازىلايدىغان قەغەز ئەمەس، بىر چامما، بىر لاتا پىت تاپالمايمىز-دە. شۇ ئارىلىقتا بىز چوڭ تارىدىن پەقەت قولدا تازىلايمىز. شۇ ئارقىلىق ئەتىگەن سائەت 2دە، نېمە، 10دا، كەچ سائەت 10دا ئىككى قېتىم ھاجەتخانىغا چىقىدۇ. باشقا ۋاقىتتا سوغۇق، قاردا تۇرغان، ئۆينىڭ ئىچى سوغۇق. تۈرمىنىڭ ئىچىمۇ شۇنداق؟ تۈرمىنىڭ ئىچى. بىزگە قىلىۋاتقان جازاسىمۇ، خۇدا بار دېگۈچىلىكى. ئەمدى پەقەت ئۇ يەردە بەك سوغۇق قاتتىق بولۇپ كەتكەندىن كېيىن، سۈدۈك كىچىك تارى توختىماي ئاقىپ تۇرىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ھەممىسى ئىشتانغا چىقىدۇ. پۇرسەت يوق. ئەتىگەن سائەت 10دا، كەچ سائەت 10دا ئىككى قېتىم، 24 سائەت ئىككى قېتىم چىققاندىن كېيىن 10 سائەت ئىنسان چىدىمايدۇ. شۇ ئارقىلىق 9 ئايغىچە ئىشتاننىڭكى ئىچى پەقەت چوڭ-كىچىك تارەت بىلەن توشۇپ كەتكەن. بۇنى يۇغىلى مۇمكىن بولمىغان. ھاجەتخانىغا چىققان ۋاقتىدا شۇنداق جازالانغۇچىلار نەچچىدىن بولساق ھەممىمىزنى زەنجىردە باغلاپ، ھەممىمىز ئېڭىشىپ ئۆمىلىپ چىقىمىز. شۇ ئارىلىقتا ھاجەتخانىغا يېرىم سائەت، 1 سائەت چىقىپ كەلگۈچە سوغۇقتا بۇ ئىشتانلار توڭلاپ، داپتەك قېتىپ كېتىدۇ. ئىچىدىكى كىچىك تارەت ۋە چوڭ تارەتنىڭ يۆللۈك قىسمى ئىشتانغا سىڭىپ، ئىشتان قېتىپ كېتىدۇ. كىرىپ بۇنى يېتىپ كەلگەندىن كېيىن، كېچە بىر-بىرىمىزگە يۆلىنىپ يېتىپ، يەنە بۇ يۇمشاپ ئىسسىيدۇ. دېمەك، پوقلام پۇرايمىز-دە. شۇ ئارىلىقتا تىرناق ئۆسۈپ كەتكەن. نان ئېچىرىپ بەرگەن ۋاقىتتا ناننى خۇددى ھېلىقى چامما تاشلاپ بەرگەن تاشلاپ بەردى. خەق يېمىگەن قاتتىق ھورا نانلارنى. ئەمدى بۇنى قولىمىز، تىرناقنىڭ ئىچى، قوللىرىمىزنىڭ يىرىقلىرىدا غىر چوڭ تارەتنىڭ يۇقى. قۇرۇپ كەتكەن، ئۇلاپ چۈشۈرمىسەك چۈشمەيدۇ. شۇ قولدىن ناننى يەيمىز. بۇنداق قوللىرىدىمۇ كىشەن بار؟ قول مۇنداق باغلاقلىق ئەمدى. پۇتقا باغلاقلىق كىشەن. پۇتقا باغلاقلىق. مۇشۇنداق قىلىپ 9 ئاي ياشىدىم مەن ئەمدى. 9 ئاي جەريانىدا. قانچە كىشىلىك تۈرمە؟ ئۇ ئەمدى بۇ تۈرمە 20دىن 15 ئادەمنى سولايدۇ. ئايرىم بۇ. بۇ ئەشەدە مەن بار تۈرمىدە 5000 ئادەم بولسا، 5000 ئىچىدە ئەڭ بويسۇنمىغان، خىتايغا بويسۇنمىغان ئادەمنى ئايرىم ئاشۇنداق تاللاپ ئەكېلىپ، ھېلىقى ئىبرەت قىلىش ئارقىلىق. خوش. ئەمدى ھەپتىدە، ئايدا بىر قېتىم چوڭ پىپەن يىغىنى ئاچىدۇ. مانا بويسۇنمىغانلار، مەسىلەن، بىزنىڭ رەيىمىزگە باقمىغانلار، باشقۇرۇشقا بويسۇنمىغانلار، ئۆزگەرمىگەنلەر، ھاكىمىيەتكە قارشى چىقىش نىيىتىدىن تۈرمىدىمۇ يانمىغانلار، مانا مۇشۇنداق دەپ، ئايدا بىر قېتىم ئاشۇ 2-3 مىڭ كىشىلىك سىياسىي مەھبۇسنى يىغىپ، چوڭ سەھنە ياساپ، بىزنى بىر-بىرىدىن زەنجىرنى باغلاپ ئېچىقىدۇ ئوتتۇرىغا. ئاندىن بۇ مۇنى قىلدى، ئۇنى قىلدى، نۇرغۇن بۆھتانلارنى چاپلاپ، بىزنىڭ يا خۇدانى بار دېگەنلىكىمىز، بىز قۇرئان بىزنى قۇتقۇزالايدۇ، ياكى ناماز ئوقۇپ قالغان، ياكى تەيەممۇم قىلغىنىمىز، يا سەجدە قىلىپ قالغان، مۇشۇنى ھازىر تۇتۇۋېلىپ بىزنى چىقىپ، نۇرغۇن قالپاق، بۇ باشقىسى بويسۇندى، كادىرغا ياندى، بىزگە پىچاقنى كۆتەردى، ياكى ئېنى قىلدى، بۇنى قىلدى دەپ، نۇرغۇن بۆھتانلارنى چاپلاپ، بىر تاغا ھېلىقى بۆھتاننى دەپتەرگە تۇرغۇزۇپ ئېچىقىپ، بۇنى مىڭلىغان ئادەم ئوقۇپ، بىزنى قارىلاپ، قەستەن بىزنى گەپ قىلىش ھوقۇقىمىز يوق. ئارقىمىزدىن ئىككى ئادەم، بىر خىتاي، تالا يىپنى بوينىمىزنى تۇتۇپ تۇرىدۇ. گەپ قىلىپ بولغۇچە تارتىۋالىدۇ، گەپ چىقمايدۇ. شۇ ئارقىلىق 2-3 ئايدا بىر قېتىم چوڭ ھېلىقى تۈرمىدىكى ئۆزگىرىشكە قارشى چىققان، ئۆزگىرىش، باشقۇرۇشقا قارشى چىققان ئۆزگەرمەس، جاھىل ئۇنسۇر، رادىكال جىنايەتچىلەرنى پىپەن قىلىش ۋە بۇلارغا ئېغىر زەربە بېرىش دېگەندەك لوزۇنكىلارنى، يىۋىسكىلارنى ئېسىپ، ئاشۇنداق سۆرەپ چىقىپ ئىچىدە. ئۇ تۈرمە چوڭ تۈرمە. بىرىنچى تۈرمىنىڭ ئىچىدە 2 كىلومېتىردىن ئۇزۇنراق چوڭ ئاسفالت يول بار. بۇنىڭدا ئەمدى 27، 30غا يېقىن چوڭ ئەترەت بار. ھەر ئەترەتتە ئەمدى 1000دىن تارتىپ 600-700گىچە ئادەم بار بۇنىڭدا. ئەمدى بولغاندىكىن بۇ تەخمىنەن ئۈرۈمچىنىڭكى بىرىنچى تۈرمىسى، ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى، بەشىنچى، ئالتە، يەتتە تۈرمە بىر رايوندا. بىرىنچى تۈرمە دېگەن ئادەتتە بىر بىزنىڭ يېزا قىشلاقنىڭ بىرەر كەنتنىڭ ئورنىنى ئىگىلەيدۇ. مەسىلەن، 3000مۇ، 4000مۇ كىرگەن يەرلەر بىر تۈرمىگە تەۋە. پۈتۈن فابرىكا زاۋۇتلىرى، گەز زاۋۇتى، سېمېنت زاۋۇتى، تام تاختاي زاۋۇتى دېگەندەك، زادى مۇشۇ ئىشنىڭ ھەممىنى قىلىدۇ بۇ يەردە ئەمدى. ئانداق بولغاندىكىن ئادەم جىق بۇ يەردە. شۇ ئارىلىقتا ئەمدى مۇشۇنداق تۈزۈم قوللىنىلغانلىق ئەمدى بۇ. مۇشۇ ئۆزىنىڭ پىكرىدە مۇستەھكەم تۇرغانلارنى. ئەمدى يەنە بۇنىڭدىن نۇرغۇن، نۇرغۇن، نۇرغۇن ئەمدى مەسىلەن، بىز تۈرمىدە شۇ قىيىنچىلىققا بەرداشلىق بېرىپ، مەن تۈرمە ھاياتىمنى، بۇ تۈرمە ھاياتى ئەمەس، بۇنى مەن ئۆگىنىش ھاياتى دەپ بىلىپ، مەن تۈرمىگە بارغاندىن كېيىن خىتاي يېزىقىنى، ئىنگلىزچىنى پىششىق ئۆگىنىمەن دېگەن بىر ئىرادە بىلەن بارغان. مەن تۈرمىگە بېرىپ، بىر يىلدەك خىتايچىنى ئۆگەندىم. 2000دەك خەت ئۆگەندىم-دە خىتاي يېزىقىنى. ئۆگەنگەندىن كېيىن بۇ تۈرمىدە ئەمدى ماڭا يەنە بىر تەسىر قىلغان تەرىپى، ماڭا ھېلىقى جىسمانىي جەھەتتىكى زۇلۇم ناھايىتى كۆپ، ئۇنى ئەسلەپ بولالمايمەن. مەسىلەن، ما بىزنىڭ ئەقىدىمىزگە قىلغان، ئەقىدىمىزگە، بىزنىڭ غۇرۇر، ۋىجدان، ئىمانىمىزغا قارشى بۇنىڭ تەڭلىگەن تىغى بىزگە ناھايىتى ئېغىر كېلىدىكەن. ئەمدى بۇ ھالەتتە تۈرمىدە خىتاي تىلىنى بىر ئىككى يىل ئۆگەندىم. بۇ ھالەتتە ئەمدى خىتاي تىلىنى بىلىدىغانلار ئالاھىدە، ئۆگەنگۈچىلەر ۋە خىتاي تىلىنى ئۆگىنىۋاتقانلار ۋە بىلىدىغانلار ئالاھىدە باشقىچە مۇئامىلە قىلىنىپ، خىتاي تىلىنى بىلمەيدىغانلار قاتتىق بېسىمغا ئۇچرىدى تۈرمىدە. ھەتتا بۇلارنى دەيدۇ بۇلار، سېنىڭ ئۇيغۇر تىلىڭ تىل ئەمەس. سەن بۇندىن كېيىن جۇڭگودا ياشايمەن دېسەڭ، خەنزۇچە، يەنى خىتاينىڭ تىلىنى بىلمىسەڭ، ساڭا نان يوق، ھاياتلىق يوق. ئۇچقىلى دەيدۇ. ئۇچقىلى دەگلىك. سېنىڭ تىلىڭ تىل ئەمەس، سەن نېمە دەيدۇ؟ ئۇيغۇر ساقچى يوقمۇ ئۇ يەردە؟ بۇ ساقچىنىڭ دەۋاتقان گېپى مۇشۇ. ئۇيغۇر ساقچىلارمۇ بار ئىشىنى. ئۇيغۇر ساقچىلارمۇ بار. سېنىڭ تىلىڭ تىل ئەمەس. بۇ دۇنيادا ھېلىقى خىتاينىڭكى بىر دۆلىتىدە بىر چوڭ بىر بىنانىڭ ئۈستىدە مۇنداق بىر چوڭ بىر گۇلبۇسى بار. بىلە گۇلبۇسىنى بىلىلا؟ يەر شارىنىڭ شەكلى. بۇنى بىر ئەجدىھا ئوراپ تۇرغان بىر رەسىمى بار بۇنىڭكى. بۇنى ئەكېلىپ ئالدىمىزغا. كۆردۈڭمۇ؟ ئەجدىھا خىتايلارنىڭكى ئەمدى تارىختا توتېم ھېلىقى تۇتقۇسى. خوش. كەلگۈسىدە جۇڭخۇا مىڭزۇ دەيدۇ. جۇڭخۇا مىللىتى پۈتۈن يەر شارىنى قاپلايدۇ. بىز 1 مىليارد 300 مىليوندىن ئېشىپ كەتتۇق. سەن مۇسۇلمىنىڭ دۇنيادىكى ئاران 1 مىليارد 500 مىليون، 2 مىليون، 2 مىلياردقا يەتمەيسەن. بىز 1 مىليارد نەچچە يۈز مىليون. بىز بۇندىن كېيىن تەدرىجىي، بۇندىن كېيىن 50 يىلغىچە دەيدۇ. 50 يىلغىچە جۇڭگودا خەنزۇچە يېزىقنى بىلمىگەن، خەنزۇ بولمىغان ۋە خەنزۇ تىلىدا سۆزلىمىگەن ئادەمگە نان يوق. بۇ زاماندا خەنزۇچە بىلمىگەن ئادەم، خەنزۇ تىلىنى بىلمىگەن ئادەم جۇڭگودا ياشاش پۇرسىتىگە ئېرىشەلمەيدۇ. ئۆزىنى ئادەم ھېس قىلالمايدىغان دەرىجىگە يېتىدۇ. 100 يىلدا جۇڭگو پۈتۈن دۇنيانى قاپلايدۇ. جۇڭگودا ئامېرىكا ياكى ئۇ باشقا جاھانگىر دۆلەتلەر مىڭ ھېلىقى كۈچى، قورال كۈچى بولغان بىلەن بىز ئادەم كۈچى بىلەن، بىز تىنىمسىز تۆت تەرەپ كېڭىيىۋاتىمىز. كەلگۈسىدە 100 يىلدىن 150 يىلغىچە، يەنى بىر يېرىم ئەسىردىن كېيىن پۈتۈن دۇنيا جۇڭگونىڭ بولىدۇ. شۇ سېنىڭ تىلىڭ تىل ئەمەس، سەن ئادەم ئەمەس، نېسى سىڭكو، نېسى ھايۋان دەيدۇ بۇلار. ئەنە شۇنىڭ بىلەن ئەمدى بۇ ھاقارەت ماڭا ناھايىتى ئېغىر كېلىدۇ. شۇ يەردىلا مەن كىتابنى تاشلاپ، مەن بۈگۈندىن تارتىپ سېنىڭ تىلىڭدىن بىر ئېغىز سۆزلىمەيمەن. ياشىمايمەن بولدى. مېنىڭ تىلىم. دەپ ئۇ يەردە بۇ غۇرۇر، ئىمانغا تاقىشىدىغان نەرسە بولغاندىكىن، بۇنى قوبۇل قىلماقلىق. شۇنىڭ بىلەن يەنە بۇ زۇلۇم باشلاندى. ئاندىن 2000، بۇنى 2 يىل ئۆگەندۇق. مەن 99-يىلى تۈرمىگە بارغان. 99، 2000، 2001، 2 يىلغىچە. 2003-يىلغا بارغاندا ئاندىن مەن بۇ خىتاي ماتېرىيالىنى پۈتۈن تاشلىۋېتىپ، 4-5 ئاي جىم تۇرۇۋېلىپ، ئىنگلىزچىنى كەلتۈرۈپ، ئىنگلىزچە ئۆگىنەي دېدىم. ئىنگلىزنىڭ ھېلىقى ئەنۋەر رەجەپ دەپ بىر كىشىنىڭكى، ھېلىقى بىزنىڭ ئۈرۈمچىدىكى ئۇنىۋېرسىتېتتا چەت ئەل تىل فاكۇلتېتى ئوقۇغۇچىسى، شۇنىڭ بىر يازغان كىتابى بار، تۆت قىسىملىق. بۇنى ئەكېلىپ ئۈچ قىسىم ئىنگلىزچىنى 1 يىلدا ئۆگىنىپ بولدۇم. بىرەر ۋاراق ماقالىنى تەرجىمە قىلىدىغان، ئىنگلىزچىنى نورمال ئاڭلايدىغان دەرىجىدە ئۆگىنىپ بولدۇم. بۇ ھالەتتە 2005-يىلغا ئۆزلىرىلا ئۆگەندى. ئۆزۈم ئۆگەندىم. 2005-يىلغا كەلگەن ۋاقىتتا، 2005-يىلى 3-، 3-ئايلاردا ھېلىقى ئاڭلىساق ھەمدە رەبىيە قادىر تۈرمىدىن چىقىپ كېتىپتۇ. چىقىپتىمىش. شۇنىڭ بىلەن ئەمدى رەبىيە قادىر ۋە نۇرغۇن مەھبۇسلارنىڭ تۈرمىدىن چىقىرىپ، خەلقئاراغا ۋە ياۋروپاغا بېرىپ، خىتاينىڭ تۈرمىدىكى بۇ زۇلۇمىنى دۇنياغا پاش قىلىۋېتىگلىك. پاش قىلغاندىن كېيىن خەلقئارا بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىدىن تۇيۇقسىز ئادەم كېلىگلىك تۈرمىگە. تۇيۇقسىز ئادەم كېلىپ، مەسىلەن، ئۇلار بىز تۈرمىگە بېرىپ كىمنى سورىشىمىز كېرەك دېگەن، ئۇلار دەپ بېرىدىكەن، مانا نوپۇزلۇق مەھبۇسلارنى شۇ. ئىنگلىز تىلىنى بىلىدىغانلارنى، چەت سىرتقا چىققانلارنى. ئۇلار خەلقئارادىن كىشىلىك، ئىنسانىي كىشىلىك ھوقۇق كومىتېتىدىن كەلگەنلەر تۈرمىگە تۇيۇقسىز كېلىگلىك خىتاينىڭ تۈرمىسىغا. ئۈرۈمچىگە. كېلىپ تۈرمىگە بىۋاسىتە كىرىپ، شۇ دېگەن ئادەمنى تولاپ ئەچىقىپ، ئۇنىڭ بىلەن سۆھبەت قىلىپ، ئۇ ئىنگلىزچە بىلىدۇ بالىلار. تۈرمىدە شۇ چاغدا 15%، 20% بالىلار ئىنگلىزچىنى پىششىق بىلەتتى. 20% بالا ئىنگلىزچە ئۆگىنىۋاتاتتى. بۇ خىلدىكى ھېلىقى چەت ئەل تىلىغا قىزىقىشتىكى بۇ خىل ھالەت خىتاينىڭ ھەقىقەتەن بەك ئىچىنى پۇشۇرۇۋەتتى. قاتتىق ئاچچىقىنى كەلتۈردى شۇ بىزنىڭ. شۇ ھالەتتە ئەمدى بۇ ھېلىقى دۇنيا ئىنسانىي كىشىلىك ھوقۇق كومىتېتىدىن كەلگەنلەر بىلەن بىزنىڭ مەھبۇس قېرىنداشلىرىمىز بىۋاسىتە پاراڭلىشىدۇ. خىتاينىڭ ساقچىلىرى بۇ تىلنى بىلمەيدۇ. شۇنىڭ بىلەن تۈرمىدىكى بۇ زۇلۇمنى دېگەندىن كېيىن خىتاينىڭ بەزى قۇيۇق تەتۈر يېنىپ، شۇنىڭ بىلەن ئۇ خەلقئارادىن كەلگەنلەر كەتتى. شۇ كۈندىن دەيدۇ، شۇ كۈندىن باشلاپ قەتئىي خەنزۇچىدىن باشقا ھېچقانداق تىلنى ئۆگەنمەسلىك ۋە ئۇنى سۆزلىمەسلىك ۋە ئۇنىڭ ئۆگىنىش قوللانما ماتېرىيالىنى قەتئىي تۈرمىدە ساقلىماسلىق. ئۇيغۇر تىلىنى قەتئىي، مەسىلەن، ئەمدى بىز كىتابلارنى كىرگىلى قويغان بولسىمۇ، كېيىن كىرگۈزمەيدىغان. كىرگۈزمەيدۇ. ئادەتتە مۇشۇ تارىخ كىتابلارنى قەتئىي كىرگۈزمەيدۇ. مەسىلەن، ھېلىقى ئويغانغان زېمىن دەيمىز، شۇنىڭدەك ئانا يۇرت دەيمىز، نۇردىن سابىرنىڭ، ئابدۇرېھىم ئۆتكۈر ئەسەرلىرىنى. شۇنىڭدەك بىزنىڭ ئەلىشىر ناۋايىنىڭ ئىجتىمائىي پەنلەر مۇنبىرى دېگەن بىزنىڭ ماۋۇ كلاسسىك نېمىلىرىمىز بار. كىتابخانىلىرىدا ساتىدۇ بولمىسا. ئەمدى قىلىقلىق. شۇ ھالەتتە ئەمدى قەتئىي چەكلىۋېتىگلىك. ئاندىن بۇ ھېلىقى تۈرمىدىن ھېلىقى كەلگەنلەر، بىرىنچى قېتىم كەلگەنلەر كېلىپلا ھېلىقى پەۋقۇلئاددە مۇنداق ھېلىقى ھەيران قېلىش خاراكتېرلىك بۇ ھېلىقى قىرغىنچى، بۇ تۈرمىدىكى بۇ پاجىئەنى ئاڭلاپ كەتكەندىن كېيىن، كېيىن ئاندىن بۇ يەنە بىر ئايدىن يەنە كېلىگلىك. ئۇقۇپ قېلىپ بۇ ئاندىن 2005-يىل، 2006-يىل ئىككى قېتىم ئاندىن بۇ پۈتۈن خەلقئارادىن كەلگەن ئادەملەرنىڭ خەۋەر بىلەن كېلىدىغان بولۇپ قېلىپ، بۇلار 2005-يىل، 5-ئايغا كەلگەن يەنە بىر قېتىم كەلدى بۇلار. ئۈچىنچى ئايدا بىر قېتىم كەلگەن. سىز پاراڭلاشتىمۇ ئۇلار بىلەن كەلگەن؟ ياق، مەن پاراڭلىشالمىدىم. ئۇ دەسلەپتە كۆرۈشەلمىدىم. ئىككىنچى قېتىم كەلگەن ۋاقتىدا ئۇلار تۈرمىنىڭ قېشىغا كېلىپ بولغۇچە بىز 4000دەك ئادەمنى خىتاي ھەممىمىزنى مەيدانغا تىزىپ، قولىمىزغا بىردىن مومىنى تۇتقۇزۇپ، ھوناننى، بىر بوتۇلدىكى سۇنى بىزنى يەر ئاستىغا سولىۋەتتى بىزنى. يەر ئاستى. يەر ئاستىغا. بىزنى ھەر قېتىم يىلدا قاچان، ئادەتتە بىزنى مۇشۇ ئۇيغۇر مىللىي كادىرلاردىن، مەسىلەن، ئاپتونوم رايوننىڭكى ياكى خەلقئارادىن قانداق بىر ياكى مۇنداق چوڭ دوختۇرلار كېلىپ قالىدۇ، گايا مۇنداق پەۋقۇلئاددە ئېغىر كېسەلنى داۋالاش ئۈچۈن. مۇنداق سىرتتىن ئەمدى كېلىپ قالغان ئادەم كېلىپ قالسا، بىزنى چوقۇم سولىۋېتىدۇ بىزنى يەر ئاستىغا. بۇنىڭ 5-10 مىڭ ئادەم پاتىدىغان يەر ئاستىسى بار. بىزنىڭ پەقەت خەلقئارا كۆرۈۋەتمەسلىك. ئۈستىگە زىيارەت قىلغۇسى ئاز ئادەم بار بۇ يەردە دەپمۇ؟ ھېلىقى مۇنداق، ئەمدى ئادەم دېگەن ئىرادىسىز نەرسە ئەمەسمۇ؟ بۇ يەردە ئەمدى خىتاينىڭكى تۈرمىسىدە جەمئىيەت ئەمدى دىندا ۋە پەندە ئوقۇپ، ئالىي مەكتەپلەر ئوقۇپ، ئەمدى قانداق ھېلىقى دىن داۋاسى، مىللەتچىلىك داۋاسى بىلەن تۈرمىگە كىرگەن قېرىنداش، بۇ ئوچاق ئەمەس، ئەمدى بۇ تاۋلايدىغان ئادەم ئىرادىسى. ئۇ جەمئىيەتتە ئۇ تەييار ناننى يەپ، تەييار پۇلنى خەجلەپ، جۈگۈرۈپ يۈرۈپ، ئۇ گەپنى ھەممىمىز قىلىدىكەنمىز. بۇ داۋانى. لېكىن ئاۋە كىرگەندىن كېيىن بۇ ئايرىم ئىشكەن بۇ. شۇڭا ئاۋەدە ئەمدى خىتايغا، ئەمدى ئۇ يەردە سىياسىي مەھبۇس سالاھىيىتى بىلەن كىرگەنلەرنىڭ 30%ى پۈتۈن خىتايغا سېتىلىپ كېتىگلىك ئۇنىڭ ئىچىدە. شۇنداقمۇ؟ سىياسىي مەھبۇسلارنىڭ ئىچىدە. ئادەتتە مۇشۇ قەشقەر جامىنىڭكى ئىمامى سادىق قارى ھاجىم دەيدىغان بىر ئىمام بولىدىغان. بۇنىڭ بىر بالىسى بار، ئابدۇغېنى دەيدىغان. بۇ ئەينى ۋاقىتتا ھەسەن مەخسۇم دەۋرىدە بەيئەت تەشكىلاتى قۇرۇپ، بۇ چوڭ بىر مۇجاھىدلارنى بىر سىستېمىلىق بىر تورلاشتۇرۇش خىزمىتى قىلغان ئادەم بۇ. ئەمما بۇ تۈرمىگە بارغاندىن كېيىن بۇنىڭكى 3000 سىياسىي مەھبۇس ئالدى دېگەن بىر گېپى بار. 3000 سىياسىي مەھبۇس. يەنە بىر ھېلىقى ئامېرىكىدا ئوقۇغان، ھېلىقى ياپوندا ئوقۇپ، ھېلىقى فىزىكا پەنلەر بويىچە دوكتورلۇق ئۇنۋانىغا ئېرىشكەن، 20 يىللار چەت ئەلدە، گېرمانىيەدە، ئەنگلىيەدە، ئامېرىكا، ياپوندا يۈرگەن بىر مۇھەممەد دەيدىغان ئاقسۇنىڭ ئاۋاتلىق بىر كىشى. بۇ ئازراق خاتالىشىپ، بۇمۇ 10 يىل كېتىپ، مۇشۇ ئىككىسى قاتتىق توۋا قىلغۇلۇق بۇ يەردە. پەقەت دۇنيادا بىرلا پارتىيە بار، ئۇ بولسىمۇ جۇڭگو كوممۇنىستىك پارتىيىسى. پەقەت دۇنيادا بىرلا بايراق بار، ئۇ جۇڭگو كوممۇنىستىك پارتىيىسىنىڭ ھاكىمىيىتى قىزىل بايراق، بەش يۇلتۇزلۇق. پەقەت بىز جۇڭگو كوممۇنىستىك، بىزنىڭ ئىسلام دىنىمىز، بىز دىندىن ھۆكۈمەت بىزنى چەكلىگىنى يوق. ناماز ئوقۇساق توسقىنى يوق. ئىلگىرى سىرتتا جىھاد داۋاسى قىلىپ، ۋەتەن داۋاسى قىلىپ، شەرقىي تۈركىستاندا مۇستەقىل ئىسلام دۆلىتى بولۇشى كېرەك، پۈتۈن خىتاي بۇ زېمىندىن چىقىپ كېتىشى كېرەك، بىز شەرىئەت بەرپاسىدا بىر دۆلەت قۇرۇشىمىز كېرەك دەپ مىڭلىغان ياشلارنى ئارقىسىغا سېلىپ، خىتايغا قارشى بىر ياشلاردا بىر دولقۇن قوزغىغان بىر شەخس تۈرمىگە بېرىپ، بۇ يەردە 8-10 يىللىق خىتاينىڭ زۇلۇمىغا چىدىماي، بۇ شادى ھېلىقى بوشاپ كېتىپ، خىتاينىڭ شەرتلىرىگە كېلىپ، بۇ يەردە بۇ توۋا قىلغىلىق. پەقەت بىرلا پارتىيە بار، جۇڭگو كوممۇنىست پارتىيىسى. پەقەت بىرلا بايراق بار، بەش يۇلتۇزلۇق قىزىل بايراق. بىز مۇشۇ بايراق ئاستىدا ۋە مۇشۇ پارتىيە ئاستىدا نامىزىمىز، رامىزانلىرىمىز ۋە نورمال ئىبادەتلىرىمىز چەكلەنمىگەن ئاساستا دىنىمىزنى جۇڭگو كوممۇنىست پارتىيىسىنىڭكى دۆلەتنىڭ سىياسىتىغا ماسلاشتۇرۇش ھالەت ئېلىپ بېرىپ، بىز ئىنشائاللا جەننەتكە كىرىمىز. مەن ئىلگىرى شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسى، ياق، شەرقىي تۈركىستان ئۇچى بۇچى پارتىيە، مەن چىرىپ ئېزىپتىكەنمەن، دەپ توۋا قىلىۋاتقان نۇرغۇن ئالىملار بار تېخى ئەگەردە. ئوچۇق دېگۈزدۇڭ. دېگۈلۈك. ئەمدى بۇلار ئەمدى بىر يەردىكى پسىخىك جەھەتتىن ئاجىز كىشىلەر، ئىرادىسىز كىشىلەر. شۇڭا ئەمدى بۇ مېنىڭ بىر، ئەمدى مېنىڭ شۇ تۈرمە ھاياتىمدا ئەمدى مۇنداق ئىشلار بەك جىق بۇ يەردىچۇ ئەمدى. شۇڭا ماڭا ئەڭ تەسىر قىلغان نەرسە، مەسىلەن، ھىزبۇت تەشكىلاتىنىڭ بىر چەرچىللىك، بۇنى دېيىش كېرەك، بۇنى پۈتۈن خەلقىمىز ئاڭلاش كېرەك. خوش. ئۇنى بىز ھازىر بىزنىڭ تۈركىستان خەلقلىرىمىز، مۇسۇلمانلىرىمىز، ۋاي، ئۇ پالانى تۈرمىگە مانچە يىل كېسىلىپ كەتتى، پۇستانى مانچە يىل يېتىپ كەتتى، ئۇ بىزنىڭ مۇنداق بۈيۈك شەخسىمىز ئىدى، بىرەر ناھىيە، بىرەر ۋىلايەت، پۈتۈن ۋەتەندە تەسىرى بار. ئۆلىمايىمىز مىسىردا ئوقۇغان دەپ ماندا ئۇنى چوڭ پەخىر ھېس قىلغىلىق خەلقىمىز. ئەمما بۇ خىل كىشىلەرنىڭ تۈرمىگە كىرىپ ئاللىقاچان سېتىلىپ، مۇناپىقنىڭ ئاللىقاچان تونلىرىنى زاھىرەن ماھىيەتەن ئۆزى ئۆزگىرىپ مۇناپىق بولاپ، ئەكسىنچە خىتاينىڭ رەيى بويىچە ئۇيغۇرلارنىڭكى ئازادلىقى ۋە ئىسلامىي ئازادلىقى، مىللىي مۇستەقىللىقى، شەرقىي تۈركىستان ئازادلىقىغا قارشى خىتاينىڭ رەيى بويىچە بۇ خىتاينىڭ تەشۋىقات لاباسىغا ئايلىنىپ كەتكەنلىكى ئاللىقاچان خەلق بۇنى بىلمەيدۇ. شۇڭا مەن تۈرمىگە بارغىنىمدىن ناھايىتى خۇشال. ئادەتتە مەن ئۆزۈم جىق ئوقۇمىغان بولسام، مىسىردا ئوقۇغان، سەئۇدىيەدە ئوقۇغان، پاكىستاندا ئوقۇغان نۇرغۇن ئالىملار ئۇچقۇچىلىق. ئەمما تۈرمىدىن مەن شۇنداق خۇشال. نېمە ئۈچۈن دېسىلە، بىر پارچە ھېلىقى كېرەكسىز تۈمىنى تامنىڭ تۈۋىگە تاشلاپ قويساق، داتلىشىپ سېسىپ تۈگەيدىكەن ئەمەسمۇ؟ ئوتنىڭ ئىچىدە. ئەمما ئۇنى بىز ئېسىل بىر تىغ، ئۆتكۈر، يالتىراق بىر تىغ قىلىش ئۈچۈن ئۇنى بىز تالاي قېتىم ئوتقا سېلىپ تاۋلاپ، بازغان بىلەن تالاي قېتىم ئۇرۇپ، گاھ سۇغۇرۇپ، گاھ ئوتقا تىقىپ تاۋلاپ، ئېكەك دەپ چاقىلىغاندىن كېيىن ئۇ ئېسىل بىر تىغ بولاپ كېتىدىكەن. ئاللاھ تائالا مېنى شۇ تۈرمىدە ئازدۇر كۆپتۇر ئەمدى ئۇزۇن قىسقا ياتقۇزۇپ، مەن ئەمدى، مېنى ئاللاھ شۇ قەدەر ئەمدى بۇ يېتىلدۈردى. مەن ئاللاھتىن ئەمدى مەن قانداق موللا ئۆلىما بولالمىغانلىقىم، قانداق ئۇ دۇنياۋى ئالىي ئىسلام ئۇنىۋېرسىتېتىدا 15-20 ئوقۇيالمىغانلىقىمدىن مەن كۆڭۈل بېرىمەن. پەقەت ھەقىقەت. ئۇستازىمىز ئابدۇقادىر داموللام دەپ بىر ئۇستازىمىز بولىدىكەن، قەشقەر پەيزاۋاتنىڭ شاپتۇل يېزىسىدا. شۇ ئادەم بۈيۈك ئالىم ئىكەن، بالام، ھەقىقەتنى ئىزدە دەيتتى. مەن ھەقىقەت دېگەن نېمە دېگەن بىر سوئالنى قويغان مەن. ھەقىقەتنىڭ داۋاگەرلىرى بەك جىق. كوممۇنىستمۇ ئۆزىگە ھەق دەيدۇ، يەھۇدىيمۇ ھەق دەيدۇ، ناسارامۇ ھەق دەيدۇ، بالام، بۇتپەرەسمۇ ھەق دەيدۇ. ھەق پەقەت بىردۇر. شۇ ئەڭ قالغىنى ھەق ئەمەس، شۇ ھەقنى تاپ. مۇشۇ بىر سوئالنى، مۇشۇ بىر ئېغىز گەپنى دېگەن ماڭا. مەن مۇشۇ بىر ئېغىز گەپنى تېخى ھازىر 25 يىلدەك مەن مۇشۇ گەپنى ئۆگىنىپ بولالمايۋاتىمەن تېخى. شۇڭا ھازىر مەن بەزى ئۇيغۇر قېرىنداشلىرىمغا ھېلىقى ھىجرەتچىلىكىمۇ ھەقىقەتنى ئىزدەڭ، ھەقنى ئۆگەن ئەۋۋەل. ھېلىقى مۇنداق بىر گەپ بار، ھېلىقى شېئىرلىرىدە ھېلىقى مەشۇقنى كۆرمەي تۇرۇپ كۆيگىلى بولماس. كۆيمىگۈچە ئۇنى سۆيگىلى بولماس دېگەن بىر گەپ. يەنى بىز ھەقنى قارىسىلا، ھەقنى چۈشەنمەي تۇرۇپ، ئۇنى تونۇماي تۇرۇپ، ئۇنى داۋا قىلغىلى بولمايدۇ. توغرا. ھەقنى ئەۋۋەل تونۇشىمىز، ئۇنى بىلىشىمىز، ئۇنى چوڭقۇر چۈشىنىشىمىز. ھەق زادى نېمە؟ ھەتتا بىز ھەقنى ئىزدەشتە يەھۇدىيلارنىڭكى بۇرمىلانغان تەۋراتقا، ناسارالارنىڭ بۇرمىلانغان ئىنجىلغا، بۇتپەرەسلەرنىڭ نوملىرىغىمۇ قاراپ بېقىشىمىز كېرەك. ھەق زادى نەدە دېگەن. باتىلنى كۆرمەي بىلگىلى بولمايدۇ. قۇرئانغا قارىشىمىز كېرەك. بىز قۇرئاننى، بىز كائىنات بىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى بىلەن، ئۆزىمىزنىڭ ھاياتى بىلەن، ئايەتنى ئايەت بىلەن شەرھلەپ، بىزمۇ چوڭقۇر چۈشىنىشىمىز كېرەك. ھەمدە قۇرئاننىڭ ھېلىقى لەۋزىگە تەرجىمە قىلىدىغانلار بەك جىق. ئۇنى قۇرئانى كەرىمنىڭ ھەر بىر ئايىتىنىڭ ئاخىرىدا ئويلاش توغرۇلۇق، پىكىر يۈرگۈزۈش، تەپەككۇر قىلىش توغرۇلۇق ئاللانىڭ نۇرغۇن خىتابلىرى بار. يەتەفەككۇرۇن، تەتەفەككۇرۇن دەيدىغان. خوش. ھەر بىر ئايەتتىكى ھېكمەتنى، ئۇنىڭ پاساھەت، بالاغەت، سەببى نۇزۇل، پەلسەپىي جەھەتتىكى چوڭقۇر مەنا ماھىيەتلىرىنى چوقۇم چوڭقۇر چۈشىنىپ يېتىشنى ئاللا بىزگە تەۋسىيە قىلىدۇ. ئەمدى شەيتانمۇ ئالىم ئەمەسمۇ ئەمدى؟ خوش. بىزنىڭ دىياردا ئۆلىما بەك جىق. مەن شۇنداق ھېس قىلىپ، بۈگۈنكى كۈندە شەرقىي تۈركىستاندىكى دىندا ئوقۇغان موللا ئۆلىما، قارىي قۇرئانلارنى، ئاي، ئۈرۈمچىدىن خوتەنگە بارغۇچە مۇنداق كېسەكنى باسقاندەك باسساق يېتىدۇ. ئەمما شۇ قەدەر يۈز مىڭلىغان ئۆلىماسى بار بۇ مىللەت بۈگۈنكى كۈندە شۇ قەدەر خار-زۇبۇن ئىچىدە ياشايدۇ. دېمەك، بۇ بىر چوڭ پاجىئە. توغرا. ئەمدى شۇڭا مېنىڭ مۇنداق بىر بېيت شېئىرىم بار، مۇشۇ توغرا. مەن بىر ئالىم دېيەلمەس، 1000 يىل ئوقۇپ كىتاب دەرس. گەرچە داۋا قىلسىمۇ، ھەقنى بىلمەك مۈشكۈل بەس. ئالىم بولغان ئۇ ئەمەس، بولسىمۇ ئىلمىي پەۋەس، سانسىز ئىجادىيەت كەشىپلىرىدە بېزىۋەتسىمۇ ئالەمنى بەس. ئادەم بولماق بەكلا تەس، يەپلا ئىچسە باسىدۇ نەس، تۇيۇقسىزلا بىر كۈنى ھېسابلىنۇر ھەر نەپەس. دېمەك، مانا بۇ ئارقىلىق ئۆلىمالارغا قارىتا بىر مۇنداق باھا بېرەيلىك. شۇڭا ئاللانىڭ مېنىڭ 20 نەچچە يىللىق تۈرمە ھاياتىمدا، ئەمدى مەن 20 نەچچە يىل ئەڭ كاتتا بىر ئالىي ئۇنىۋېرسىتېتنى پۈتكۈزدۈم دەيمەن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتى، قارىسا، ھەقىقىي ياشاپ ئاللاھنىڭ رەسۇلى، ئاللاھنىڭ پەيغەمبىرى، ئاللاھنىڭ ھەبىبى. ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. وما أرسلناك إلا رحمة للعالمين. پۈتۈن ئالەمگە رەھمەت قىلىپ يىبەرگەن زات. مۇشۇ كىشىنى ئاللاھ تائالا، ئۆزىنىڭ ئەڭ يېقىن كىشىسىنى ئاللاھ تائالا تۇغۇلماستىن دادىسىدىن ئايرىۋېتىدۇ. 6 ياشتا ئانىسىدىن ئايرىدى. قارىسىلا، 40 ياشقىچىگىچە، 8-10 ياشقا كىرمىگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بوۋىسىدىن، دادىسىدىن ئايرىلىدۇ. كۆرمىگەن كۈنلەرنى. پەيغەمبەر نەبۇۋۋەت، بۇ ئىلاھىي نەبۇۋۋەتنى قوبۇل قىلىدىغان بىر يۈرەكنى تەكەممۇل، مۇكەممەل پىشۇرۇپ، يېتىلدۈرۈپ تاۋلاشقا قەدەر ئاللا بۇ زاتنى شۇ قەدەر سىناقتى. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئۇممىي، ساۋاتسىز كىشى. شەيتان ئەلەيھىللەنە يەر شارىدا پۈتۈن ئىنسانلار ۋە جىنلارغا، پۈتۈن مالايىكىلەرگە دەرس بېرىدىغان كاتتا بىر ئالىم. شەيتاندەك تەڭداشسىز ئالىمغا پەيغەمبەر جەڭ ئېلان قىلغانلىق. پەيغەمبەر شەيتان ئۈستىدىن غەلىبە قىلغانلىق. چۈنكى تەجرىبە، تەپەككۇر، ماھىيەت، نەزەرىيە ئەمەس، ھەممە ئىشنى ئەقلەن ۋە نەقلىي جەھەتتىن، ئەقلىي جەھەتتىن پۈتۈن ھاياتى بىلەن ئاشۇنداق ئەمەلىيەت ئۆتكۈزگەن. ھە، ئاللا شۇنداق بۇ زاتنىڭ ھۇزۇرىدا يۈرىكى، دېمەك، ئاسماندىن قۇرئان نازىل بولۇۋاتسا، ئاسمانلار چاقچاق يېرىلىپ كەتكەن تاس قالدى. پۈتۈن قۇرئاننىڭ نوپۇزى، شان-شۆھرىتى بىلەن ئاسمانلار تىترەپ لەرزىگە، قۇرئان نازىل بولۇۋاتسا ئاسماندىن، ئاسمان زېمىن لەرزىگە كېلىۋاتقان قۇرئاننىڭ نوپۇزىدىن شۇ قەدەر بۈيۈك قۇرئاننى كىچىككىنە بىر يۈرەك قوبۇل قىلىۋاتاتتى. ئۇ پەيغەمبەرنىڭ يۈرىكى. بۇ يەردە ئاسمان زېمىننىڭكى تەكەممۇللۇقىنى پەيغەمبەرنىڭ يۈرىكىنىڭ تەكەممۇللۇقىنى تەڭ قىلغىلى بولمىدى. شۇ يۈرەك بۇ قۇرئاننى قوبۇل قىلدى بۇ يەردە. بىز مۇشۇ پەيغەمبەرنىڭ 40 يىللىق ھاياتىنى قارىسىلا، خەندەك ئۇرۇشلىرىدىكى ھاياتى، قورسىقىغا تاشلارنى تېڭىشلىرى، مەسچىتكە سىيىپ قويغان بىر كىشىنى ئەپۇ قىلىشلىرى، ئۆزىنىڭ پۇت-قوللىرىنى تاشلار ئۇرۇپ، يۇرتىدىن قوغلاپ چىقارغان تائىپنىڭ ئۆسمۈرلىرىنى ئەپۇ قىلىپ، ئۇلارغا نىجاتلىق تىلەشلىرى. خوش. شۇڭا بىز پەيغەمبەردىن، بىزنىڭ ھازىرقى ئەمدى گېپىمىز تېمىدىن چەتنەپ كېتىدۇ، جىق گەپ قىلىپ كەتسەم. ھەقىقەتەن ناھايىتى بەك، بەك مۇھىم ماۋزۇلارغا تېگىپ ئۆتىلە. ھەقىقەتەن پروگراممىمىزنىڭ ۋاقتى، بۇ پروگراممىنى ئىنشاللا كېلەر ھەپتە يەنە مۇشۇ قالغان يېرىمىزدىن باشلايلى. بۇ پروگراممىغا مۇشۇ يەردە بىر پەش قوياي، چۈنكى ۋاقتىمىز ھەقىقەتەن قىستاپ قالدى. ئىنشاللا، چۈنكى تۈرمىنىڭ ئىچىدىكى ھەم تۈگىمىدى، تۈرمىنىڭ سىرتىدىكى ھاياتلىرىنى ھەم ئىنشاللا كېلەر قېتىم پروگراممىمىزدا مۇشۇ قالغان يېرىمىزدىن باشلاپ داۋاملاشتۇرساق. ئۆزىنىڭ قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. مەن ئاخىرى بىر گېپىم، ئەمدى گېپىمنى ئالىۋەتتىم. تۈركىستاندىكى خەلقىمىز ئاڭلاش كېرەك، مۇسۇلمانلار ئاڭلاش كېرەك. خوش. چوقۇم بۇلار ئاڭلايدۇ. مەن بۇ تەشۋىقاتنى ئەمدى مۇشۇ سىلى قوپاپ كەت گېپىڭ ئەمدى بولدى دېمىسىلەر، مەن بۇ گەپ جىق مەندە. مەن مۇشۇنى ئىنشاللا. مۇشۇ دېيىۋالمىسام، مەن قانداق ئەستەيسىز بالىلار، خۇدا ساقلىسۇن، مەن ئوتتۇرىغا چىقىپ، خەلقىم غىيابى دۇنيا جامائەتچىلىكىگە تونۇتۇش ئەمەس ئۆزۈم. ئەلۋەتتە، ئەلۋەتتە. پەقەت مەن بىر ئۆزۈم تونۇغان، ئەمەلىي ئۆزۈم ياشىغان بىر ھاياتنى ئىنشاللا، توغرا، ئىنشاللا. ئىنشاللا بۇنى، ئىنشاللا كۆپ ۋاقىتتا بىز ئىستىقلالدىنمۇ ئايرىم، ھەر خىل ماۋزۇلاردا ئۆتكۈزەيلى سۆھبەتنى. ئىنشاللا بۇ پروگراممىمىزنى، ئىنشاللا قەدىرلىك قېرىنداشلار، كېلەر ھەپتە، يەنە مۇشۇ سائەتتە، بۈگۈنكى پروگرامما باشلىغان سائەتلەردە مۇشۇ قالغان يېرىمىزدىن باشلايمىز. پروگراممىغا پەقەت پەش قويۇپ ئاخىرلاشتۇرىمىز. كېلەر قېتىم پروگراممىمىزدا ئاللاھ بىزگە ئۆمۈر بەرسە، يەنە بىر قېتىم كۆرۈشكىچە، سىلەرنى ئاللاھ سۇبھانەھۇ تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ. ئىلاھىي تەجەللى قىلىدىغان بىر مۇھىتنى بەرپا قىلىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت-سائادىتىگە ئېرىشىشىمىز لازىم دېمەكچى. جىھاد دېگەن نىيەت بار ئىكەن، ئۇنداقتا جىھادتىن ئالدىنقى تەييارلىق بولغان ھىجرەت ھەم مەۋجۇتتۇر دېمەكتۇر. بۇ جىنايى قىلمىشلىققا قارشى تۇرۇشتىن ئىبارەت ھەققانىي كۈرىشىنى دۇنياغا جاكارلىدى.